أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من أجاب إلى كراع. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى، ئىجابەت قىلدى ئۇ كىشى كۇراغىمۇ. يەنى كۇراغا، يەنى نېمىگە؟ پۇتقا. قوي كالىنىڭكى پۇتى. مۇشۇنىڭغا كىشىسىمۇ نېمە قىلدى؟ ئىجابەت قىلدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى كۇرا. كۇرا دېگەن، مانا مۇشۇ قوي كالىنىڭكى پۇتىنى نېمە دەيدۇ؟ ئۇنى كۇرا دەيدۇ. يەنى قوي كالىنىڭكى پۇتى دېگىنىمىز، يەنى مۇشۇ ھېلىقى قوي كالىنىڭكى مۇشۇ تىزدىن تۆۋەن، ئاشۇ ھېلىقى ئۇ ھېلىقى پۇتنىڭكى ئۆزىنى بىز ھېلىقى تۈكىنى چىقىرىپ، ئۇنى كۆيدۈرۈپ، ئاشتاق نېمە قىلىمىزغۇ ئەمدى؟ يەيمىز. ئاشۇ پۇتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى كۇرا چۇ دەيدۇ ئەمدى. پۇت دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى كۇرا. ئەمدى زىرا دېگەن، بۇ ئىنسانلارنىڭكى زىرا بولۇپ، بۇ ھېلىقى مۇشۇ جەينەكتىن مۇشۇ بېغىشلىق ئارىلىق بولغان نەرسىنى ئۇنى زىرا دەيدۇ ئەر كىشىنى، ئىنسانلارنىڭ. ئاندىن كېيىن جەينەكتىن مۇشۇ قولتۇقچە بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزىنى ئەضۇد دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەضۇد دەيدۇ. ئات بىلەن كالىنىڭكى تىزنىڭكى تۆۋەن تەرىپىنىڭكى ئۆزىنى ۋەدىف، يەنى پۇت دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىچۇ دەيدۇ. بەزەنلەر كۇرا دېگەن شۇ ھېلىقى ھايۋانلارنىڭكى ئوشۇقىدىن تۆۋەن جاينىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كۇرا دەيمىز دېگەن مۇشۇنداق نەرسىچۇ، مۇشۇنداق كۆز قاراشچۇ باركەن. يەنە بەزەنلەر كۇرا دېگەن ھەر قانداق بىر نەرسە كېرەكنىكى، ئۇنىڭكى بىر تەرىپى بولسا، يەنى بىر پارچىسى كىچىك، ئۇنى كۇرا دەيمىز دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئاساسەن، يەنى نېمە ئۇ قوي كالىنىڭكى پۇتى. يەنى پۇتنى ئۇ ھېلىقى ئۈتلەپ، ئاشۇنداق ھېلىقى پىشۇرۇپ يېگەن ۋاقتى ئۆزىدە ئۇ كۇرا بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، مۇشۇ قوينىڭكى، ئاشۇ قوي كالىنىڭكى ئاشۇ پۇت ئىچىلىك ئاشۇنداق ناھايىتى تۆۋەن. ئاشۇنداق بىر نەرسە قىچىسىمۇ، مانا نېمە ئۇ ئىجابەت قىلغانلىقىنىڭكى، مانا پەزىلىتىنىڭ نېمىسى ئۇ بابى. يەنى مۇشۇنداق بىر ئادەم ئۆزىنى چوڭ تۇتماي، ماڭا قىچىغان يەردە نېمە ئۈچۈن داستىخان چوڭ سالمايدىكەن؟ ۋاي، ئانى قىلماپتۇ، مانى قىلماپتۇ دېمەي، ئۇ ئادەم قىچىرىپ، ئاپايتە ئادەم يېتىپ، ئاشۇنداق قىلسا، ئۇنىڭكى ئەڭ يۇقىرى قىلمىسىمۇ يا مۆتىدىل يا نورماللىق قىلمىسىمۇ، ئەڭ تۆۋەن، مەسىلەن، بىزنىڭكىدە دەيلى، بىر سىن چاي، بىر نان بىلەن سىن چاينى ئەكىپ قويسا، داستىخاننىڭ ئۈستىگىمۇ، شۇنىڭغا نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئاشۇنداق بىر نەرسەم بار دېسىمۇ، مەن ئىجابەت قىلىپ مېڭىشچۇ كېرەك. بۇنىڭكى پەزىلىتى نېمە ئۇ؟ ناھايىتى يۇقىرى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنى بىر ئادەم ئاشۇنداق كۇراغا، يەنى ئاشۇ قوي كالىنىڭكى پۇتىغا، يەنى كىچىككىنە بىر نەرسىگە ئۆزىگە قىچىرىپ تەكلىپ قىلىپ، مۇشۇنىڭغا، ۋاي، مۇشۇنى يەپ كەلسىڭىز، مەن مۇنداق ئادەم، مەن بارامتىمەن ئۇ يەرگە، مەن نېمىتىم، داستىخان چوڭ سېلىش كېرەك، ئانى ئەتمەپتۇ، مانى قىلماپتۇ، قويە، ئۇنداقچۇ دېمەيمەن. مەن ئۇ يەرگىچۇ قىلىمەن دېدى. بۇ نېمە؟ بىر ئىنساننىڭكى ئىنسان ئىكەنلىكىنىڭكى ئەخلاقىنىڭكى نەقەدەر يۇقىرى ئىكەنلىكى ۋە ئۇ زاتنىڭكى مانا ئەخلاقىنىڭ بەك گۈزەل ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى مۆمىن مۇسۇلمان دېگەن مۇشتاقچۇ بولۇش كېرەك دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانىڭ داستىخىنى قىچىسى مۇنداقكەن، مانىڭ داستىخىنى مۇنداقكەن، نېمە قىلىمىز، ئۇ قىچىغان بىلەن پايدىسى يوقكەن، ئۇ يەرگە قورساق قاچكەن دەپ مۇنداق قىلساق، مانا بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئەخلاق ۋە ئىمانىغا ئاساسەن بۇ لايىقچۇ ئەمەس. بۇ لايىقچۇ ئەمەس. بولۇپمۇ ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. پەيغەمبەر شۇنداق دەيدۇ. لو دعيت إلى كراع لأجبت دەپتۇ مانا پەيغەمبەر ئۆزى. ئەگەر پەرزەن، يەنى لەۋ دېگەن پەرزەن دېگەن گەپ، ئەمما ئۇنداق قىچىرماي دېگەن گەپ. ئەگەر قىچىرىپ قالسىمۇ بىر ئادەم، قىچىرساممۇ مەن نېمىگە بىر كۇرا قىچىرىپتىمەن. ۋاي يا رەسۇلاللا، مېنىڭكى ئۆيۈمدە ھازىر قوي پۇتىنى مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ھازىر، مەن پۇشۇغانتىم، شۇنى بىر يەپ كەتسىگەن بولسىكىنا دېگەن بولۇپ قالسىمۇ، مەن جەزمەن نېمە قىلىمەن ئۇنىڭغا، قەسەم ئاللاغىكى، مەن ئۇنىڭغا ماقۇل دەيمەن. يوق، مەن پەيغەمبەر تۇرسام، ئاشۇنىڭغا قىچۇرامدۇ مېنى؟ ۋاي، بۇ گۆشنى ئانداق سېلىش كېرەك، داستىخان مۇنداق قىلىش كېرەك، مانا ئۇنىڭ بەش خىل، 20 خىل قىلىش كېرەك، ئاشۇنداق قىلامدۇ پەس، دەپ ئۇنداقچۇ قىلمايمەن دەيدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى، بۇ بىر سۈننەت. بىز ئەمدى مۇئمىن، مۇسۇلمان دەپ ئۆزىمىزنى داۋا قىلساق، بىزنىڭكى مانا ئەخلاقىمىز، بىزنىڭكى شۇنداق كىشىلەر بىلەن بولغان مۇئامىلىمىز، ئۇلارنىڭكى قانداق بىر ئادەم، ھەقىقىي تەقۋا مانا ئاشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇنىڭكى داستىخانىغا ئەمەس، ئۇ ئادەمنىڭكى ئادەم دەپ قىچىغان دەۋەتكە ئىجابەت قىلىپچۇ بېرىشىمىز كېرەك. بىر ئادەمنىڭكى يېمەك ئىچمەك بىلەن كىيىم كېچەكنى ئۆلچەشكىچۇ بولمايدۇ. ولو أهدي إلي ذراع لقبلت دەيدۇ. ۋە ئەگەر ھەدىيە قىلىنسا ماڭا، نېمىنى؟ زىرانى. يەنى زىرا دېگەن، يەنى قوينىڭكى بىر قولىنى. مۇشۇنى نېمە قىلسا، ماڭا ھەدىيە قىلسا بىر ئادەم، مەن ئۇنى نېمە قىلىمەن؟ ئۇنى قوبۇلچۇ قىلىمەن. يەنى ئۇسقان، قول، ئاشۇنداق، يەنى گۆش يوق. ئاساس گۆش ئاز چىقىدىغۇ ئەمدى. ئەمدى گۆش ھېلى قولنىڭكى نېمىسى ئاشۇنداق بولسۇن. يەنى پۈتۈن قوينى يا يېرىم قوينى دېگەنلىدەك ئۇنداق ئەمەس. شۇ قوينىڭكى ئالدى پۇتىدىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بىر ئادەم ھەدىيە قىلىپ، يا رەسۇلۇللا، مۇشۇنى يېسىلە دەپ ئاشۇنداق قىلسا، مەن ئۆزۈمنى چوڭ تۇتۇپ، ۋاي، مەندەك ئادەم تۇرسا، مۇشۇنى قىلامدۇ، مېنىڭ ئۆزۈمگە لايىقراقىنى قىلسا بولمامدۇ؟ مەن بۇنى قوبۇل قىلمايمەن دېمەستىن، مەن پەيغەمبەر تۇرۇقۇن، مەن شۇنداق كاتتا بىر كىشى تۇرۇقۇن، مەن ئۇنى نېمە قىلىمەن؟ ئۇنى قوبۇلچۇ قىلىمەن. مانا ئۇ قوبۇل، ئۇ ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى ئەڭ نېمە قىلىدۇ؟ يوق ئادەمنىڭ ئۆزى كەمبەغەل ئادەم دېمەكچى. كەمبەغەل ئادەم ئاشۇنداق مېنى دەۋەت قىلىپ، ئاشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلىپ، ئەڭ تۆۋەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى قوبۇل قىلىپچۇ، ئۇنى ئالىمەن. مېنىڭ ئەخلاقىم مۇشۇ. يەنى مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭ ئەخلاقى، مېنىڭ بىر-بىرسىگە بولغان مۇئامىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇشى كېرەك. ھە، ماڭا ئۇنداق مېنىڭ داستىخىنى يوقكەن، داستىخىنى پۇچەككەن، ئانداقكەن، مانداقكەن، ئۇ دېگەن ماڭا مۇشۇنداق نەرسە، مەن دېگەن چوڭ تۇرسام، ھە، مۇشۇنداق بىر كىچىككىنە بىر لاتىدەك بىر نەرسە ئەكەلگەندە يوغىراق بىر نەرسە كېرەك قىلمامدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزنىڭ ئۇيغۇر مىللىتىمىزنىڭ ئىچىدە مانا ئەڭ ئېغىر ئائىلە ۋە شۇنداق ئاياللار ئوتتۇرىسىدا بولغان بەسلىشىشتىن ئىبارەت بولغان مۇشۇ بۇ ئالاقىنى بۇزۇشۇپ، مۇشۇنداق بىر-بىرسى دۈشمەنلىشىپ قىلغان ئەھۋاللارچۇ بار. بۇ شۇ ئادەمنىڭ، شۇ ئايالنىڭ مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان مېنىڭ ئاش ئەخلاقىغا، شۇ داۋاسىغا ھەم مېنىڭكى پەيغەمبىرىمىن، پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن بۇ گېپىگە نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بىز ئەمدى سۈننەتكە ئەگىشىمىز، ۋاي نېمە نېمىسى دەيمىز. سۈننەت مانا مۇشۇ. مانا ئۆز ئىچىمىزدە مۇشتاقچۇ بىر-بىرسىگە مېھرىبان، كەمتەر، سەمىمىي مۇشتاق بولۇش كېرەك. جەمئىيەتتە بۇ بارمۇ؟ مانا بۇ بار. بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىدە بۇ ئىش بار. بۇ ئىش مانا كۇپۇرنىڭ ئىشى. ماددىغا ئاساس قىلىپ قىلغان. يەنە دېمەك، بىر ئادەم مۇشۇنداق ئىجابەت دەۋەت قىلغان بولسا، مەن ئۇنىڭغىچە چاقىرتتىم. سىز ئۇ داستىخىنى ئوبدانكەن، ئۇنداقكەن دېمەڭ، چاقىرغان يەرگە بېرىڭ دېمەكچى ئەمدى. چوڭ كىچىك يەيدىغان نەرسىنى قىلمايدۇ مەن. باب إجابة الداعي في العرس وغيره. مانا بۇ دەۋەت قىلغۇچىغا ئىجابەت قىلىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىگە؟ توي زىياپىتىگە ۋە توي زىياپىتىنىڭكى غەيرىگە دەيدۇ ئەمدى. ئۇرس دېگەن، ئەسلى ئۇرس دېگەن شۇ ھېلىقى توي قىلغان ۋاقتىدا قىلىدىغان يېمەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئۇرس دەيدۇ ئەمدى، توي زىياپەت. ۋەلىمەمۇ دەيدۇ، ئۇرسمۇ دەيدۇ، شۇنداق دەيدىكەن. ئەمدى ئەرىس دەپ كەلسە، مەسىلەن، ئەرۇس، ئەرىس دەپ كېلىدۇ. ئەرۇس دەپ كەلسە، ئۇ چاغدا يىگىت، توي قىلغان يېڭى يىگىت. ئەرىس دەپ كەلسە، توي قىلغان يېڭى قىز بالا دەپچۇ مۇشۇنداق ئاتىلىدۇ. بەزى ۋاقىت ئىككىسىنى ئوخشاش، مەسىلەن، ئەرىس دەپ كەلسە، قىز ھەم ئوغۇل ھەر ئىككىسى ئاتىلىدىغان گەپ ئىشچۇ بار. ۋە ئەرىسنىڭكى غەيرىگە. يەنى توي زىياپىتىدىن باشقا بىر نەرسىگە بۇ ئادەم، مەسىلەن، ئۆيگە كەلسە، ۋاي قىلسا، مۇنداق قىلسا، نەزىر چىراغ دەيلى، مەسىلەن، ئەمدى شۇنى كىچىرىپتۇ. ئەمدى نەزىر چىراغنىڭكى ئۆزى ئۇ ھۆكۈم دېگەن باشقا بولغاندىكىن، شۇنى دېدۇق، مەسىلەن، ئۆيىمىز بار، بىر يېمەك يەتكەنتىم، ئانداق قىلغانتىم، بۇ بىر كېلىپ كەتكەن بولسا دەپ ئاشۇنداق ئىجابەت قىلغان بولسا، بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئىجابەتچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ناپى. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. يەنى ئۆزىنىڭ ئاتىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ئىجابەت قىلىڭلار سىلەر ما دەۋەتكە. ما دەۋەت قاۋۇ، مەن توي. توي دەۋىتىدىن، توي زىياپىتىگە بولغان چاقىرىق دەۋىتىدىن ئىبارەت بولغان بۇ دەۋەتكە نېمە قىلىڭلار؟ ئىجابەت قىلىڭلار. بۇ نېمە؟ بۇيرۇق. شۇڭا بەزى ئۆلىمالار باشقا دەۋەتكە قارىغان ۋاقتىدا توي زىياپىتىگە قىچقىرىشنىڭكى، دەۋەتنىڭكى ئىجابەت قىلىش بەك مۇھىم. ھەتتاكى بەزىلەر نېمە دەيدۇ؟ ۋاجىپ دەيدۇ بېرىش. ئەگەر ئۇنىڭغا بىر شەرئىي تەرەپتىن ياكى بىر ئۆزۈر بولمىسا، شەرئىي تەرەپتىن نېمە ئىكەن؟ مەسىلەن، ئۇ يەردە تۆۋەندە كېلىدۇ. ئۇ يەردە، مەسىلەن، ئويۇن تاماشا، ھاراق، مۇنداق ئۇسسۇل بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا بارمىسا مەيلى. ئەمما يا ئۆزى ئاغرىق، ئۇنىڭدىن باشقا ۋاقىت ئۆزىدە، ئەگەر يا ۋاقتى بىر يەردە بولۇپ قالدى، مانا مۇشۇنداق ئۆزرىدىن باشقا ۋاقىت ئۆزىدە جەزمەن ئۇ ئادەم بېرىشى كېرەك. دەيدۇ ئەمدى. قاچانكى سىلەر شۇ دەۋەتكە چاقىرىلسا، سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنىڭغا ئىجابەت قىلىڭلار. ئىجابەت دېگەنگە ماقۇل دەپ ئۇنىڭ ئۈچۈن بېرىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. دېدى ناپى، بىرتى ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىتى شۇ دەۋەتكە، ئۇرستىكى، يەنى توي زىياپىتىدىكى دەۋەتكە ۋە توي زىياپىتىنىڭكى غەيرىنىڭكى دەۋىتىگىمۇ ھەم كېلىتى. مانا بۇ زاتنىڭ ئۆزى روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، مانا بۇ زاتنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن؟ كېلىدىكەن. ۋاي، مەن روزا تۇتقانتىم مەن، مەن ئۇ كەلمەيمەن دېمەي، مانا ئالاھىدە بېرىپ، ئۇ يەردە دەۋەتنىڭكى ئۆزى ئۇنىڭغا ماقۇل دەپ ئىجابەت قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇنىڭغا بېرىپچۇ قىلدى. شۇڭا مانا رامزاننىڭكى روزىنىڭ ئۆزىنى ئۇ تۇتۇش نېمە؟ ئۇ پەرز. نېمە ئۇ؟ پەرز. شۇنىڭدەك باشقا قازا روزا يوق دېگەندەك بۇمۇ نېمە ئۇ؟ پەرز. ئۇنىڭدىن باشقا روزىنىڭ ئۆزى نېمە؟ نەپلە. سۈننەت ياكى نەپلە. نەپلە بولغاندىن كېيىن بىر ئادەمنى ئەگەر شۇ نەپلە روزا تۇتقان ۋاقتىدا قىچىرىپ قالغان بولسا، بەزى ئالىملار دەيدۇ، دەرھال ئۇنى نېمە قىلسۇن، ئۇنى بۇزسۇن. بارسۇن ئۇ يەرگە. بېرىش ئارقىلىق ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە ئىجابەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ تۇتقان روزىنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر كۈنى، باش كۈننىڭ ئۆزى نېمە قىلسۇن، ئۇنى تۇتۇۋالسۇن، قازاسى قىلىۋالسۇن دەيدۇ. چۈنكى بۇ دەۋەتنىڭ ئۆزىگە ئىجابەت قىلىش ۋاجىپ. ئەمما بۇ ئىبادەتنىڭ ئۆزى بۇ نەپلە روزىگە نېمە؟ نەپلە. ئۇنىڭكى دەرىجىسى بۇنىڭدىن نېمە ئۇ؟ تۆۋەن. تۆۋەن بولغاندىن كېيىن ئاشتاق قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى ئىجابەت قىلىپ بېرىش كېرەك، ئۇ يەرگە بارغاندىن كېيىن ئەھۋالنى شۇ ئۆيگىسىگە دەپ، مەن مۇشتاق قىلدىم دەپ تاماق يېمىسىچۇ بولىدۇ. ئەمما بېرىش كېرەك دەپ مۇشتاق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مۇشتاقچۇ قارايدۇ ئەمدى. شۇڭا بەزى ئۆلىمالار مەيلى مۇشۇ ھەدىسلارنىڭكى، ئوقۇلغان ھەدىسنىڭكى زاھىرىغا نېمىسىگە قاراپ، مەيلى ئۇ توي زىياپىتى بولسۇن ياكى ئۇنىڭدىن باشقا بولسۇن، ھەر قانداق دەۋەتتە بولىدىكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا بېرىشچۇ كېرەك، بارمىسىچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك ھازىرقى مەسىلەن، توي زىياپەت، ئۇ مېھمان دېگەن ئۇنىڭدىن باشقا ھازىر دەۋەتلەر بار ئەمدى. مەسىلەن، جەمئىيەتلەرنىڭكى، كوللېكتىپ ئورۇنلارنىڭكى مۇشۇنداق بىر جەمئىيىتى بار. ئۇ قاۋۇ، مانا ئۇ دەۋەتنىڭ ئۆزى بۇ توي، بىر ئادەمنىڭكى شەخسىي تويىدىنمۇ مۇھىم بولغان بىر نېمىلەر ئۇ دەۋەتلەر. بۇ يەرگە نېمە قىلىش كېرەك ئەسلى؟ ھەر ئادەمنىڭ دەۋەت قىلىشىنىڭ ھەر خىل شەكلى ئۆزگىرىپ كەتتى. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى ئۆيگە بېرىپ، ئالاھىدە قىچىرىپ قىلىتتى ئەنە. ئۇنىڭدىن كېيىن خەت ئەۋەتىدىغان بولۇپ كەتتى. خەت ئەۋەتىپ يا تېلېفون قىلىدىغان بولۇپ كەتتى. ھازىر ئەمدى تېلېفون قىلىشتىن باشقا، مانا باشقا ئالاقىلىشىش ۋاسىتىسى ئارقىلىق شۇ دەۋەتنى ئۆزى شۇنداق يېزىپ ئەۋەتىدىغان شۇ بولۇپ كەتتى. ئەۋەتكەندىن كېيىن مۇشۇ نەرسىگە ئىجابەت قىلىشنىڭ ئۆزى بىزنىڭكى ئەسلى بۇ يەردە چوڭ غايىمىز بولغان، مانا مۇستەقىللىقتىن ئىبارەت بولغان، مەزلۇم بولۇپ قېلىشتىن ئىبارەت بولغان نەرسە بولغان، بۇنى ئاڭلىتىش بولغاندىكىن، بۇنىڭغىمۇ ئىجابەت قىلىش نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ئۇ يەرگە بارمىساقچۇ بولمايدۇ ئەمدى. يەنە بەزى ئۆلىمالار مۇشۇ، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، توي زىياپىتىدىن باشقىغا مۇشۇ ھېدىسى ئوچۇق بولغاندىكىن ئۇنىڭغا ۋاجىپ ئەمەس. ئەمما سۈننەت مۇھىم دەپ مۇشۇنداق قارىغان ئالىملىرىمىزچۇ بار ئەمدى. بۇنىڭ جىق ئۆلىمالىرىمىزنىڭ ناھايىتى جىق گەپلىرى باركەن. بابۇ زىھابىن نىسائى ۋە سىبيانى ئىلەل ئۇرسى. مانا بۇ ئاياللارنىڭكى بېرىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭكى بابىدۇر ۋە كىچىك بالىلارنىڭكى بېرىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. توي زىياپىتىگە. بۇ يەرگە ئەمدى پەقەت ئەر كىشى ئەمەس. ئەر كىشىدىن باشقا ئاياللار ۋە كىچىك بالىلارنى ئەگەر دەۋەت قىلىپ قالغان بولسا، ئۇلارمۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەرگە بېرىشى كېرەك. ماڭا ئايال كىشى بولغاندا ئۆيدە ئولتۇرسۇن دېگەن گەپچۇ يوق. شۇنىڭدەك كىچىك بالىلارنى ئەگەر قىچىرىپ قالسا، ئۇ سورۇننىڭ ئۆزى كىچىك بالا قوبۇل قىلىدىغان، مانا مۇشۇنداق ئىمكانى بار، ئۇ سورۇن، ئۇ جاينىڭ ئۆزىنىڭكى. مانا ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ بۇ كىچىك بالىلارنى بىللە ئاپىرىپ، ئۇ تويغىچۇ قاتناشتۇرۇشى كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇنچە ئاياللارنى ۋە كىچىك بالىلارنىكى ئالدىنى قىلىپ كەلگۈچى ئىدى ئۇلار تويدىن. توي زىياپىتىدىن ئالدىنى قىلىپ قالغان كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەممىسى بىر يەردە توي بوپتىكەن. تويدىن ئۇلار ھەممىسى مانا قايتىپ، ئۆيگە قايتىپ، مانا ئالدىنى قىلىپ، مانا مۇشۇ قىلىۋاتقانلارنى نېمە قىپتۇ، كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن شۇنىڭ تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇمتەننەن. مانا ناھايىتى بەك يەنە ئېھسان قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تۇردى دەيدۇ. يەنى ئېھسان قىلغان ھالەت دېگەن ناھايىتى مېھىر-مۇھەببەت، ۋاي، قىز ئاياللارمۇ، كىچىك بالىلارمۇ كېپتۇ بار تويغا، ھە، بېرىپتۇ، ۋاي دەپ ناھايىتى خوشۇپ كېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە نېمە قىلدى؟ ئالدىنى ساقلاپ مۇشۇنداق نېمە قىلدى؟ تۇردى. بۇ يەردە ئەمدى مۇمتەننە دېگەن ئىمتىنان، يەنى نېمە ئۇ؟ ئىمتىنان دېگەن مىننەت، يەنى ئېھسان قىلغان ھالەتتە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى خۇشال بولۇپ، مەن ئۇنى ياخشى گەپ سۆز، ياخشى مۇئامىلە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ تۇردى دەيدۇ. تۇرۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۇلارغا، ئاللاھۇممە ئەنتۇم مىن ئەھەببىن ناسى ئىلەييە دەپتۇ. ئى ئاللا، ئى ئاللا، سىلەر، يەنى ئاللانى گۇۋاھ قىلىپ دەپتۇ. سىلەر ئىنسانلارنىڭكى ماڭا نىسبەتەن ئەڭ سۆيۈملۈكىنىڭ قاتارىدىن دەپ، ئاشۇ تويغا بېرىپ، كېلىپ ئاشۇنداق قىلغان كىشىلەرنى، ئاياللار ۋە قىز، نېمىنى، ئوغۇللار، كىچىك بالىلارنى كۆرۈپ، ئاشۇنداق دەپ كېتىپتۇ. نېمىشقا؟ چۈنكى بۇلار شۇ تويدىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسىگە ئىجابەت قىلىپ، ئاياللارمۇ بېرىپتۇ، كىچىك بالىلارمۇ بېرىپتۇ. بۇ ياخشى ئىش دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر قانداق ۋاقىتتا بىر ياخشى ئىشنى كۆرگەن بولسا، ئۇنى بىر ئادەم مانا قىلىۋاتقانلىقىنى كۆرگەن بولسا، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولۇپ كەتتى؟ قوشۇپ كەتتى. شۇ قاتاردا مانا مۇشۇ ئىشنىڭكى كۆرۈپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولۇپ كەتكەن؟ قوشۇپ كەتكەن گەپ. قوشۇپ كەتكەن دەپ ھەتتا مانا سىلەر نېمە؟ ماڭا نىسبەتەن ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئىنسانلار قاتارىدىن بولىسىلەر سىلەر. مەن بۇنى بەك ياخشى كۆرۈپ كەتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى بەك ئۇلارغا شۇنداق ئىلتىپات كۆرسىتىپ، ئېھسان، مىننەت، ئاشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلغانتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇ توي قىلىدىغان يەرنىڭكى ئۆزىگە ئەگەر ئەر-ئايال ياكى كىچىك بالىلار ياكى ئائىلە ئىچى دېگەن بولسا، ئۇ چاغنى جەزمەن ئاپىرىشى كېرەك. نېمە قىلىش كېرەك ئۇنى؟ ئاپىرىش كېرەك. ئەمدى بارىدىغان يەرنىڭكى ئۆزى ئەگەر ئىككى كىشىلىك ياكى نېمە دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ شۇنىڭغا قارىتاچۇ بولۇشى كېرەك. مانا ھەر نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دەۋەت قىلغان ئاشۇ شەكلىگە ئاساسەن بېرىشى كېرەك. ئەمدى يېزا رايونلارنىڭ ئۆزىدە ئۇنچىۋالا نېمە ئەمەس. ئەمما چوڭ شەھەرلەرنىڭ ئۆزىدە ئاشتاق، يەنى ئادەمنى ئايرىپ تۇرۇپ ئاشتاق نېمە قىلغان ئىش بار، تويغا ئادەمنى قىچىرىدىغان ئىش بار. ئىككى كىشىلىك، ئۇنى مانا قىلسا بولمايدۇ، دەپ ئاشتاق قىلغان كىشى بار. مانا بۇ توينىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك ئەبۇ ھۇرەيرىنىڭكى، مانا ئۇنىڭدا قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدا مانىڭ پۇلى بار، مانىڭ ئابرۇيى بار، مانىڭ بىر نەرسە بار دەپ، ئۇنى قىچىرىپ، تازا قورسىقى تاس تويىدىغان. ئۇنىڭدىن باشقا، مانا سەل تۆۋەنراق ياكى سەل نامراتراق ئاشتاق ئادەملەرنى نېمە قىلمايدىغان ئىش بار، قىچىرمايدىغان ئىش بار. مانا بۇنداق توينىڭ ئۆزى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دېگەندەك ئەڭ ناچار توي بۇ. نېمە ئۇ ناچار؟ ھازىرقى سىنىپى، سىنىپقا ئايرىپ كەتكەن نېمە ئۇ توي. باب هل يرجع إذا رأى منكرا في الدعوة. بۇ بىر بابتۇر. ئايا قايتامدۇ بۇ ئادەم؟ قاچانكى كۆرسە ئۇ ئادەم مۇنكەر ئىشنى كۆرسە دەۋەتتە. يەنى ئاشۇ توي زىياپىتىنىڭ ئۆزىدە دەۋەت قىپتۇ. دەۋەتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇنكەر ئىشنى كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قايتامدۇ؟ يا بېرىپ قايتىپچۇ كېلەمدۇ، قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى دەۋەتنىڭكى ئۆزىگە مانا ئىجابەت قىلىش نېمە مۇھىم، يەنى ۋاجىپ دەرىجىسى بىلىنىدۇ. ئەمدى شۇنداق بولغاندىكىن، ئەگەر شۇ دەۋەت قىلىنغان شۇ توي زىياپىتىنىڭ ئۆزىدە مۇنكەر بىر ئىش باركەنكىن، ئىسلام دىنىمىز ئۇنى توسقان، ئۇنى مەكرۇھ دەپ بەكەتكەن، ئۇنى قىلسىچۇ بولمايدۇ دەپ قالغان بىر ئىشلار باركەن. شۇ ئىشلار بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بېرىش كېرەك. بارغاندىكىن ئۇ يەردە، ئەمدى بۇ يەردە، بېرىش كېرەك. بارغاندىكىن شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇ تويدا كۆرۈپتۇ. قاراپ باقسا، ئاشۇنداق ناخشا مۇزىكا، ئەر ئايال ئارىلىشىپ، ئۇسسۇل ئويناپ، ئاشۇنداق ھاراق، ئەئۇزۇبىللا، بىزنىڭكىدە ئىنشائاللا بۇنداق ھاراق ئىشقا بولمايدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇنداق ئەر ئايال ئارىلىشىپ ئولتۇرۇپ، ناخشا مۇزىكا قىلىپ، ئاڭلاپ، ئاشۇنداق ئۇسسۇل ئويناپ، ئاشۇنداق خاتا ناخشىنى ئوقۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ مۇنكەر. مۇنكەر بولغاندىكىن شۇ مۇنكەرنى كۆرۈپتۇ. كۆرگەندىكىن دەرھال ئۇ ئادەم ئۇ يەردە يېنىپ كېتەمدۇ؟ قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ توينىڭ ئۆزىدە شۇنداق بىر ئىش بولۇشىنى بىلگەن بولسا، ئۇ بېرىشنىڭ ئالدىدا ئۇ چاغدا بارمايدۇ ئەمدى. بېرىپ بوپتۇ-دە، بېرىپ بولغاندىن كېيىن كۆرۈپتۇ ئۇنى. ئەمدى قانداق قىلدى ئەمدى؟ دېسە، شۇنىڭ ئۈستىگە بار. ئۇنى قانداق قىلدى؟ تۆۋەنكى ھەدىس. ئەمدى كۆردى ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆيدە بىر سۈرەتنى كۆرۈپتۇ. شۇڭا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ قايتىپ كەتكەنتى دەيدۇ. ئەمدى ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەمنىڭ ئۆيىگە كېتىپتىكەن. كەلگەندىن كېيىن ئۇ ئۆيدە قاراپ باقسا بىر سۈرەت باركەن. ئۇ سۈرەتنى ئۆزى تامغا ئېسىپ مۇشتاق چۇققانكەن. يا ئۇ يەر بۇ يەردە باركەن. بارغاندىن كېيىن بۇ ئۆينىڭ ئۆزىگە ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەردە ئولتۇرماي دەرھال چىقىپ كېتىپتىكەن. نېمىشقا؟ چۈنكى بىر ئۆينىڭ ئىچىگە سۈرەتنى ئەكىرىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا توسۇلغان ئىش. مانا ئۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىچۇ بار، ئەنە، ئوقۇلدى نەچچە قېتىم. مانا ھەر قانداق بىر ئۆيدە بىر سۈرەت بولغان بولسا، ئۇ سۈرەتنىڭكى بار ئۆينىڭ ئۆزىگە مانا پەرىشتە كىرمەيدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا بۇ توسقان نەرسە. توسقان نەرسە بولغاندىن كېيىن، يەنى دېمەك بۇ مۇنكەر. مۇنكەر بولغاندىن كېيىن ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق بىر ئۆيدىن چىقىپ كېتىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن توي بارغان يەر توينىڭكى ئۆزىدە مۇشۇنداق مۇنكەر ئىش بولغان بولسا، ئۇنى قايتىپ چىقىپ كېتىش كېرەك. تۇرماسلىق كېرەك دەيدۇ. بۇ زاھىر شۇ. ئەمدى قىشىدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما ئەبۇ ئەييۇب ئەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئوغلى بولغان ھېلىقى نېمىنىڭكى، ناپىنىڭكى تويىغىمۇ بىرسى كىچىرىپتۇ. سالىممۇ، سالىمدىكى. كىچىرىپ قىلغاندىن كېيىن ئەبۇ ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزى بېرىپتۇ. بېرىپ، شۇنى كۆردى دەيدۇ ئەبۇ ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۆيدە بىر پەردىنى، تامنىڭكى ئۈستىدە، تامغا مۇنداق ئېسىپ قويغان بىر پەردە. بىر پەردە نېمە قىلدى؟ كۆردى. زەدىگال دەيمىز بىز ئەمدى كۇچادا. شۇ زەدىگالنىڭكى ئۈستىدە بىر نېمىنى كۆرۈپتۇ؟ بىر تامنىڭكى نېمىسىدە، يەنى بىر پەردىنى كۆرۈپتۇ. يەنى ئاشتاق بىر نەرسە ئاتىپ ياكى گېلەمدەك بىر نەرسىنى قىلغان ئىش بولۇپ كەتتىغۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ نەرسىنى كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئۆمەر، غەلەبەنا ئەلەيھىن نىسا دەپتۇ. ما رىۋايەتتە. بۇ پەردىنى تاقاشقا ئۆيگە، پەردىنى تاقاشقا ئاياللار بىزگە غالىب كەلدى. بىز قىلما دېسەك ئۇنىماي، ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىۋالدى دەپتۇ. دەپتۇ ئەمدى. مۇشۇنداق دەپتۇ. چۈنكى ئۆينى ئۆزىنى كىم تۇتىدۇ؟ ئاياللار تۇتىدۇ. ئاياللار تۇتقاندىن كېيىن ئاياللارنىڭكى تەبىئىتى ئاشۇنداق گۈزەل بولدى دەپ، ئاشۇنداق بىر نەرسە كېرەككە، سەل نېمىراق ئۆي ياساپ، ئۆينى نېمە قىلغانغا سەل ئومراق. ئەمدى ئۇ ھېلىقى ئەسلى تەبىئىتى ئاشۇ گۈزەللىكنى ياخشى كۆرىدۇ. بۇنداق بولىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر چاغىنىڭكى ئۆزىدە، ئابدۇللا ئىبن ئۆمەر چاغىنىڭ ئۆزىدە بۇنى قىلما دەپ توسقان گەپ. توسسىمۇ ئاياللارنىڭ ئۆزى ئەمدى گەپنى چىقىپ قالغاندىن كېيىن، بىز دېسەك بولماي، بىزگە غالىب كېلىپ كەتتى دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ. مەن كۇنتۇ ئەخشا ئەلەيھى پەلەم ئەكۇن ئەخشا ئەلەيك دەپتۇ. مەن بولغان ئىدىم مەن. مەن كۇنتۇ ئەخشا ئەلەي. مەن بولغان ئىدىم مەن. مەن قورقىدىغان بولغان ئىدىم بۇ ئىشقا. يەنى مۇشۇنداق مانا خاتا، مۇنكەر ئىشنى قىلىدۇ. ما ئىنسانلار مۇشۇ ئىشنى قىلىپ كېتىدۇ. مۇشۇ دىنى، دىيانىتى، تەقۋالىقى، دىنىي مەلۇماتى ئاجىزلىشىپ، مۇشۇنداق مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى مانا قىلىدىغان بولۇپ كېتىدۇ. دېگەنلىكنىڭ ئىچىدە مەن بۇنىڭدىن نېمە قىلدىم؟ قورقۇپ تۇردۇم دەيدۇ. بۇنى مەن قورقۇپ تۇردۇم. كۇنتۇ ئەخشا ئەلەيھى. مەن بۇنىڭدىن نېمە قىلدىم؟ قورقتۇم. لېكىن پەلەم ئەكۇن ئەخشا ئەلەيك. لېكىن مەن بولمىغان ئىدىم، قورقىدىغان بولمىغان ئىدىم سەندىن. سەندىن قورقىدىغان بولمىغان ئىدىم. سېنى قىپ قالامدىكى دەپ ئۇنداق قورقمىغانتىم دەيدۇ. سەن كىم؟ ئۆمەرنىڭ ئوغلى ئابدۇللا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابى. بۇ ئادەملەرگە قارىتا بۇ مۇنكەر ئىشنى قىلىپ قالىدۇ مۇنداق. ھەم ئاياللارنى قىلىپ كەلسە مۇشۇنداق قىلغان مەن بۇنى قورقمايتتىم. ھا، باشقا ئادەم قىلسا بولغان مەيلى ئىدى. ئۇنى قورقتۇم، زادى قىلىپ قالىدۇ بۇلار دەپ. ئەمما سەندەك ۋە سېنىڭكى ئوخشايدىغان سەن بۇنداق بىر ئىشنى قىلىپ قالسا، بۇ خوتۇنۇم ئېغىر ئۇنىمىدى، مۇشۇنداق قىلما دېسەم ئۇنىمىدى، كۈچۈم يەتمىدى دېمەسسەن. مانا ئۇنىڭغا رەسمىي ئۇنىڭغا توختىتىپ مۇشۇنداق قىلىتتىڭ. قارىسام، سەنمۇ مۇشۇنداق بولۇپ كېتىپسەن ھە. دەپ ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇ ۋەقەنىڭ كۆزى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى ناپى دېگەن ئاشۇ نېمىنىڭكى ئوغلىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە قىلىدىكەن؟ بىر توي بولىدىكەن. مانا بۇ سالىمنىڭكى نېمىسى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئوغلى بولغان سالىمنىڭكى ئۆزى بۇ يەردە توي قىلىدىكەن. توي قىلغان ۋاقىت ئۆزىدە مېنىڭ ئاتامنىڭ زامانىدا دەيدۇ. ئاتامنىڭ زامانىدا توي قىلغان ۋاقىت ئۆزىدە مەن توي قىلغانتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن مېنىڭ ئاتام ئىنسانلارنى نېمە قىلدى؟ ئۇنى ئېلان قىلدى. ۋاي، مېنىڭ ئوغلۇم سالىم توي قىلغان بولدى، كېلىڭلار دەپ. شۇ قاتاردا ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بارتتى. ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا، بىز بىزنىڭ ئۆيىمىزنى يېشىل بىر خىل پەردىدە، يەنى ئەدىگال، ئەدىيال دەيمىز، زەدىگال دەيمىز. شۇنىڭدا مۇنداق پەردە قىپتۇ. ياكى دېرىزىغىمۇ ئىش قىلىپ، تامغىمۇ مۇشۇنداق نېمە قىپتۇ، تامغا ئەمدى. ھە، مۇشۇنى چوق قىلغانتۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتتا كەلدى دەيدۇ. كېلىپ بۇ ۋاقىتتا بۇ زاتنىڭ ئۆزى بۇنى كۆردى دەيدۇ. كۆرۈپ، ئاندىن كېيىن، يا ئابدۇللا، شۇ يەردە دەپتۇ-دە، ھەي ئابدۇللا، تامغا سىلەر پەردە تارتامسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى مېنىڭ ئاتام، ۋە ھايا قىلىپ سەن مۇشۇنداق دېدىڭ. دەپ، ئۇ چاغدا ئاتام شۇنداق دېدى. غەلەبەنا ئەلەيھىن نىسائۇ، يا ئەبا ئەييۇب. ۋاي، يا ئەبا ئەييۇب، بۇ ئاياللار بىزنىڭ ئۈستىگە غالىب كېلىپ كەتتى. بىز بۇنى دېسەك ئۇنىمىدى. دەپ ئاشتاقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن خەشىيتۇ ئەن تەغلەبۇن نىسا دېگەن گەپنى كېپتۇ. مەن كىمدىن قورقىمەن؟ شۇكى، ئۇنىڭغا ئاياللار غالىب كەلگەن. يەنى ئاياللار غالىب كەلگەن بۇ مۇنكەر ئىشنىڭ ئۆزىدە مەن كىمدىن قورقىمەن ئەمدى؟ ئەمدى كىمدىن قورقىمەن؟ سەندىن تارتىپ ھەممە دەپ قوي دېسەم، قالغانلىرىدىن قورقسام مەيلى. مۇنداق. ئەمدى سەنمۇ مۇشۇنداق قىلساڭ بولامدۇ؟ دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن دەرھال ئاندىن شۇ يەردە تۇرۇپ چىقىپ كېتىپتىكەن. قايتىپ كېتىپتىكەن. مەن سېنىڭكى نېمەڭگە، ۋاللاھى بىللاھى، مەن ھەرگىز سېنىڭكى بۇ نېمەڭگە ھەرگىز تۇرمايمەن. دەپ ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ يەردىن كېتىپتىكەن. مۇشۇ بىر ئىش بوپتىكەن. دېمەك، مانا مۇشۇنداق بىر مۇنكەر ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، مانا مۇنكەر ئىش بولغان بولسا توينىڭ ئۆزىدە دەرھال ئۇ ئادەم نېمە قىلىپ كېتىشى كېرەك؟ قايتىپچۇ كېتىشىچۇ كېرەك. بۇ بېرىپ بولغاندىن كېيىنكى ئىش ئەمدى. ئىناد دەپ، ۋاللاھى لا ئەتئەمۇ لەكۇم تائامەن دەپتۇ. قەسەم ئاللاغىكى، مەن يېمەك يېمەيمەن سېنىڭ قېشىڭدا دەپ، شۇنىڭ بىلەن مەن يېمەك دېگەن نەرسە مەن تائام قىلىپ، لوقما قىلىپ يېمەيمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى قايتىپ كەتكەن دېگەندىكىن، مەن مۇشۇنىڭغا ئاساسەن توينىڭكى ئۆزىدە، توي زىياپىتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق مۇنكەر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قايتىپچۇ كېتىشى كېرەك. بۇ زاھىر مۇشۇ. ئەمدى ئەگەر شۇ ئادەم شۇ تويغا بارغان ۋاقتىدا، شۇ تويدا ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر يۇرتنىڭكى چوڭى، كاتتا بىر ئالىم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى توسۇش ئىمكانى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىچۇ نېمە قىلىش كېرەك، ئۇ يەردە تۇرۇش كېرەك، ئۇ تويغىچۇ بېرىش كېرەك دەيدۇ. ئۇ يەرگىچۇ بېرىش كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە بارغاندىن كېيىن ئۇ توينىڭ ئۆزى كۈچەتمەيدىكەن. ھەم ئۇنى ئانچە بەك ئېتىبار قىلمايدىكەن. ئۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداق توينىڭ ئۆزى تۇرماي، دەرھال ئۇ يەردە كېتىش كېرەك. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۇ يەردە تۇرغانلىقىنىڭ ئۆزى مۇنكەر ئىشنى كۆردى ھەم بىلدى. ئۇنى قارىتىپ ئۆزگەرتىش ئىمكانى بولمىغاندىن كېيىن، ئۇ ئادەم دەرھال قايتىپ كېتىش كېرەك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىگە ئاساسەن، مەن رائا مىنكۇم مۇنكەرەن فەليۇغەييىر دېگەن ھەدىس. مانا مۇشۇنىڭغا ئاساسەن كۈچ يەتمىگەندىن كېيىن، ئۇ چاغدا دەرھال ئۇ يەردىن قايتىپ كېتىش كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە نېمە ئىكەن، مانا كۈچ يېتىدىكەن، چوڭ بىر ئالىم ئىكەن، ياكى شۇ توينىڭ ئىگىسى ئىكەن، شۇ ۋاقىتتا كۈچ يېتىدىغان، توختىتىدىغان ئىش بولغان بولسا، ئۇ يەرگە بېرىپ ئۇنى ئۆزگەرتىپ ھەم تەبلىغ قىلىش ئارقىلىق بۇنى چۈشەندۈرۈپ قىلىشى كېرەك. ئۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە ئۇنى قاتىشىش كېرەك دەيدۇ. ئۇ يەردە قاتىشىش كېرەك. قاتىشىپ ئولتۇرۇپچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇ ئادەم بار، ۋاي، ئۇ ئىشنى قىلساق بولمايدۇ دەيدىغان ئانداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭكى مۇنكەر ئىشنىڭ ئۆزىنى بۇ يەردە توسۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلماسلىقى كېرەك، ئۇ يەردىن كەتمەسلىكى كېرەك دەپ، مانا ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ نېمە قىلدى ئۇ يەردە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ توي مەسىلىسى. ما ئىككى مۇئەللەق ھەدىسنىڭكى ئۆزى بۇ تويدىن باشقا بىر مەسىلە. يەنى دېمەك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا بۇ يەردە قىياس قىلىپ، مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلسۇن ئۇنى، ئۇ چاغدا مۇشۇنداق ئىش قىلسۇن، كەتسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ توينىڭ ئۆزىدە ئەگەر دەۋەت قىپتۇ، ئەمما تويغا توينى بېرىشنىڭ ئالدىدا بۇنى ئۇقىدىكەن. ئۇققان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى بارماسلىق كېرەك دەيدۇ. ئەگەر ئاشۇنداق ئىش رەسمىي بولىدۇ، مۇشۇنداق ناخشا مۇزىكا، مۇشۇنداق، نەئۇزۇبىللا، ئۇ ئىشقا بولمايدىغۇ. مانا مۇشۇنداق بولۇپ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا، قانداق بولۇپ كەتتى؟ مانا ناخشا مۇزىكىنى قويۇپ، ئاندىن كېيىن ئەر-ئايال ئارىلىشىپ، ئاياللارمۇ چىقىپ، مۇشۇنداق ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئەر ۋايەنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ كەتتى. ئۇ چاغدا بۇ نېمە بولمايدۇ، ئۇ يەرگە بېرىشكە بولمايدۇ. ئۇ ئادەم بارسىمۇ ھېچقانداق نېمىسى يوق، ئۇ ئادەمنىڭ ھېچقانداق تەسىرى يوق. ھەتتاكى ئۇ ئادەم بارسا سەلبىي تەسىر قىلىدۇ. قانداق؟ مانا پالان ئادەم بۇ يەر بىرسى توي قىلساق تۇرۇپتىكەن پالان تويغا. ئۇنداق بولسا مۇشۇنداق ناخشا مۇزىكا قىلىپ، مۇشۇنداق ئەر-ئايال ئارىلىشىپ ئۇسسۇل ئويناپ قىلساق بولىدىكەنغۇ دەيدىغان يامان تەسىرچۇ بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە تۇرماي ياكى بارماي، مانا ئۇ بىلگەن بولسا ئۇنىڭكى ئالدىدا دەرھال بارماسلىقى كېرەك دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭدا قارايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىقى توي قىلغان ۋاقتىدا مانا مۇشۇنداق قىلساڭ بولمامدۇ، ئانى قىلساڭ بولمامدۇ، يەنە مۇشۇنداق قىلغانتى دېگەن ھەدىسنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ شۇنداق بىر ئاشۇ ناخشىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەخسۇس ئېيتىلغان بىر ناخشا بار. ئەر-ئاياللار ئايرىم. مانا ئەر-ئاياللار ئايرىم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىم-ئايرىم ھالەتتە، مانا بەك ۋارقىراپ، جارقىراپ، ھازىرقىدەك مانا ھايۋانلارغا ئوخشاش ئۇنداق نېمە ئەمەس. ئۆزىنىڭكى مانا ئىمام مالىكنىڭكى دېگىنىدەك سەل بىر قەدەر، سەل بىر قەدەر تۆۋەن. يەنە ھېچ بولمىدىگەندە بۇ نەزىر بىلەن مانا توينىڭ ئۆزىنىڭكى پەرقى بولسۇن دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن ھېچ بولمىدىغان چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىسلام دىنىمىزنى، ئەخلاقنى، قۇرئاننى، مۇھەممەد ئەلەيھىسسالامنى، ئاللانى تەرىپ قىلىپ قىلىدىغان مۇنداق بىر ناخشا بولغان بولسا، شۇنىڭغا قارىتا، يەنى نورمال بىر نەرسە بولغان بولسا، ئۇ بولىدۇ. شۇ بۇ ئىشنىڭ ئۆزىدە، بۇ توي قىلىش، توي زىياپىتىنىڭكى بولۇۋاتقان بۇ شەكىلنىڭ ئۆزىدە ئۇنى نورمال ھالەتكە ئەكىرىپ بىر ئىش قىلماق تەس. شۇڭا بۇنىڭدا مانا كۆپ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇنى توسۇۋاتىدۇ. نېمىشقا؟ مۇشۇ ھېسقا ئاساسەن مۇشۇنداق قىلىڭلار دەپ قويسا، چۈنكى شەيتان بۇ يەرنى تۇتۇۋالغاندىن كېيىن بۇنى توختاتماي، ئاپىرىپ ياكى قىزىققانلىق قىلىپ ياكى نېمە قىلىپ، ئاشۇ بىر ھەر خىل ئىنسان بار. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن چېكىنى ئاشۇرۇۋاتىدىكەن كېيىن. چېكىنى ئاشۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن ئاشۇ ئەر-ئايال ئاندىن ئارىلىشىپ، ئاندىن كېيىن ئاياللار ئەرنىڭ ئالدىدا ناخشا ئېيتىپ، ئاشۇ ئاۋازىنى چىقىرىپ، ئاشۇنداق ھەر خىل سەت قىلىقنى قىلىپ، شۇ بىلەن ئۇ يەر ئوخشىمىغان، ئۇنىڭدىن تەرەققىي قىلىپ، ئاندىن كېيىن ھەر خىل نەشيان ئىشلار چۈشۈپ قېلىشى مۇمكىن. بۇ كۆپ ۋاقىت شۇنداق بولىدۇ. كۆپ ۋاقىت شۇنداقچۇ بولىدۇ. شۇڭا بۇنى توسۇش مەسىلىسى شۇ. شۇڭا بۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە ئوتتۇرا ھال يول تۇتۇپ، ھەددىدىن زىيادە بەك نېمە قىلىپ كەتمەسلىك كېرەك، ئېشىپ كەتمەسلىك كېرەك. ئۇ قاۋۇ مۇنكەر ئىشتىن ئىبارەت بولغان ناخشىنىڭكى تېكىستى ئوقۇماقچى بولغان. شۇڭا بۇنى دىققەت قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى شۇ بولۇۋاتقان شۇ سورۇننىڭ ئۆزىدە ئەر-ئايال ئارىلىشىپ، ئاياللار چىقماسلىقى كېرەك. ئاياللارنىڭ ئاۋازى نېمە؟ نېمە ئۇ مۇھىم. ئۇ يەردە سۆزلەپ نېمە قىلىشقا بولمايدۇ. ھەم ئەر-ئايال ئارىلىشىپ شۇ قىلماسلىقى كېرەك. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولسا، ئاندىن كېيىن بۇ سورۇنغا رەسمىي، مانا بۇ يالىڭاچ ئەمەس، ئاياللارنىڭ ئۆزى ھىجابلىق يا كىچىك قىز بالىلار مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نورمال بىزنىڭكى مىللىتىمىزنىڭكى، مانا ئىنسانلارنىڭكى ئەخلاقىنى كۈيلەيدىغان، مۇشۇنداق ئىمان ۋە مۇسۇلمان ئىسلام دىنىنى كۈيلەيدىغان، بۇنى تەرغىب قىلغان ئاساسلىقى. مۇشۇنداق ناخشا بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇنداق بىر ئوقۇپ، ئاندىن كېيىن شۇنداق بىر تۈگەتسە، ئۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ. ئەمدى توي بىلەن باشقا نەزىر شەرئانىڭ پەرقى بولىدۇ. جەزمەن بۇنىڭ پەرقى بولۇشى كېرەك. مانا مۇشۇ شەكىلدە بولسا بولىدۇ. لېكىن مۇشۇنى ئىدارە قىلماق تەس. ئىدارە قىلماق چوت تەس. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ تەس. بۇ يەردە ئەمدى مۇنكەر ئىش مۇھىم. مۇنكەر نېمە؟ ئاشۇ سورۇننىڭ ئۆزىدە مۇنكەر ئىش بولۇپ قالغان بولسا، مانا شۇ خاتا ئىش، ئۇ چاغ بولمايدۇ. ئۇنىڭدىن بولمىغان ئاساستا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ بولىدىغان گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان. شۇنداق دەپتۇ، جەزمەن ئائىشەم مېنى خەۋەر بەردى، ئائىشەم شۇ قاسىمغا. شۇنداق دەپتۇ، جەزمەن ئائىشەم سېتىۋالغان ئىدى بىر ياستۇقنى. ياستۇقنى نۇمرىقەتۇن دەيدۇ. ماۋۇ ياستۇق سەل كىچىكرەك، نېمە بار ئەمدى؟ مۇنداق ئولتۇرغان ۋاقتىدا ئۆيدە مۇنداق ھازىر جىق بولۇپ كەتتى شەكىل. شۇ نەزكىرەكنى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نەمرۇقا دەيدۇ. شۇ نەزكىرەكنى ئۆزى بازاردا سېتىۋەپتۇ ئايشە. سېتىۋالغاندىن كېيىن كى بۇنىڭدا سۈرەت بار. سۈرىتى باركەن، جانلىق ھايۋاننىڭكى سۈرىتى باركەن. ئەمما جانلىق ھايۋان بولماي، باشقا بىر تەبىئەت ياكى جانسىز نەزكىرەنىڭ سۈرىتى بولغان بولسا، ئۇ بولىدۇ. ئەڭ مۇھىم سۈرەتنىڭ ئۆزى بۇ يەردە چەكلىنىۋاتقىنى جانلىق ھايۋانلار، جانلىق نەزكىرەنىڭ. مەسىلەن، ئىنسانلارنىڭ، ھايۋاناتلارنىڭ، ئۇچار قۇشلارنىڭكى بۇنداق بىر سۈرەت بولغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ مەنھىي. ئەمما ئۇنىڭدىن باشقا تەبىئەت، ئۇنىڭدىن باشقا گۈل چېچەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل، مەسىلەن، نېمىلەر بار؟ مەسىلەن، ھېكمەتلىك سۆزلەر. ئۇ چاغدا بۇ بولىدۇ. بۇ بولىدۇ. ئەمما سۈرەت بولسىچۇ بولمايدۇ. مۇشۇنداق بىر سۈرەت بار، بىر ياستۇقنى سېتىۋېپتۇ ئايشە. بۇ يەردە ئىسلام دىنىمىز نېمە ئۈچۈن بۇ سۈرەتكە قارشى تۇرىدۇ ئۇنچىۋالا دېسە، چۈنكى مانا ھەقىقىي تەۋھىد دىنى بولغان، مانا ئىسلام دىنىدىن ئېزىپ كېتىشنىڭكى ئاساس سەۋەب نەدىن كەلگەن؟ نۇھ ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ، مانا ئاشۇ بۇتقا ئىبادەت قىلىشنىڭكى ئاساس مەنبەيى شۇ، ئاشۇ قانداق بولغان، يەنى ئايەت نېمىسىگە ئاساسەن؟ بۇ بۇرۇن تەرەپتە، بۇرۇن ئۆلگەن ياخشى ئادەمنىڭكى سۈرىتىنى بۇلار، شۇ ناھايىتى كاتتا ئادەم دەپ، ئۇ سۈرىتىنى ئۇنى كېيىنكى ئادەمنىڭ ئۆزى سىزىپ، ئۇ سۈرەتنى ئەكىرىپ بۇ يەرگە تامغا چاپلاپ، ئۇندىن كېيىن مۇشۇ ئادەمتى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىر ئىككى ئەۋلاد ئۆتكەندىن كېيىن، ۋاي بۇ بىزنىڭ خۇدايىمىز دەپ، ئانىڭدىن كېيىن بۇنى رەسمىي بۇتقا ياساپ، ئۇ ئالدىغا تىكلەپ، مانا بىزنىڭ خۇدايىمىز مۇشۇ دېگەن، مانا بۇ ھەقىقىي تەۋھىدكە زىت بولغان مۇشۇ نېمىنى ئېتىقادنىڭكى باشلىنىش دەۋرى ئۆيگە سۈرەت كېلىشتىن باشلانغان. جانلىق ھايۋانلارنىڭكى يا جانلىق يا ئىنسانلارنىڭكى سۈرىتىنى مۇشۇنداق سىزىپ، ئاشۇ ئەكېلىشتىن باشلانغان. ئۇنداق بولغاندىكىن بۇ قاتاردا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دەپ، مەن مۇشۇ سۈرەتنى نېمە قىلىش نېمىسى شۇ، ئەڭ قاتتىق شەكىلدە چەكلىشنىڭ سەۋەبى شۇ. چەكلىش نېمە ئۇ؟ شۇ بولمىسا سۈرەتنىڭ قولىدىن ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ. بۇ يەردە كەلگەن گەپ. ئەمما بۇنداق بىر ئىش يوق. ھازىر دەۋرىمىزدە سۈرەت شۇنداق بولۇپ كەتتى. بىر ئادەم سۈرەت قىلمايدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇ ئىسلام دىنىدىن غەيرىي بولغان خاتا دىنغا ئېتىقاد قىلىۋاتقان بۇددا دىنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق جانلىقلارغا ئېتىقاد قىلىۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ئاشۇنىڭ باش ئۇرۇش مەسىلىسى نېمە قىلىۋاتىدۇ دېيىلىما؟ يەنە مۇشۇ سۆرەت قىلىۋاتىدۇ. سۆرەتكە ئەكىپ چىقىۋاتىدۇ. قىلىۋاتقان بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى يەنە ئاشۇ ئۆيدە داۋاملىق ئەكىپ قويساق، ئۆيدە قىلىپ قويسا بىر سۆرەتنى، ئاندىن كېيىن ئۇ كىچىك بالا ئۇقماي يا ئۇ گەپنى دېمىسە تەربىيەلەپ، ئۇنىڭ كېيىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئانىسى قوپۇپ، بۇ كاتتا ئادەمتى دەپ ئۇنىڭ كېيىن ئاپىرىپ، سۆرەتنى ئاپىرىپ مۇنداق تاختايغا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى بىر ئاندىن كېيىن سۆرەت بىر ياسىمايمىز دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن شەيتاننى بىرلا قىلىپ قويۇپ، شۇنىڭ بىلەن بۇنداق ئىشچۇ بولىدۇ. بۇ يەردە بىراقلا بولمايدۇ، بۇ بۇتقا مانا تازىم قىلىشنىڭ ئۆزى ھۆرمەتلەپ، ئىبادەت قىلىپ، تەدرىجىي ھالەتتە بولىدىغان گەپ. مانا مۇشۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇنى قاتتىق دەرىجە بولۇشى توسقان گەپ. ئەمدى بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرۈۋىدى. تۇردى پەيغەمبىرىمىز دەرۋازىدىچۇ، ئىشىكتە تۇرۇپتۇ ۋە كىرمىدى دەيدۇ ئۆيگە. كىرمەي شۇ يەردە تۇرۇۋالدى. تۇرغاندىن كېيىن تونۇدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە بىر سەت كۆرگەنلىكىنى كۆردۈم. تونۇدۇم. تونۇپ دېدىمكى، يا رەسۇلاللا، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا تۆۋە قىلىمەن. نېمە گۇناھ قىلدىم مەن دەپتۇ. نېمە گۇناھ قىلدىم؟ دەپ مۇشۇنداقچۇ دېدىم. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما بالۇ ھازىھىن نەمرۇقەتى. مانا بۇ نېمە بۇ؟ ياستۇقنىڭكى ئەھۋالى نېمە بۇ؟ نېمە ئۈچۈن بۇ يەردە تۇرىدۇ بۇ سۆرىتىۋالغان نەرسە؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئايشەم، دېدىم مەن، سېتىۋالدىم مەن بۇنى سىلى ئۈچۈن، ئۇنىڭ ئۈستىدە ئولتۇرامدىكى ۋە ئۇنى ياستۇق قىلامدىكى، يۆلىنىپ، مۇنداق ياستۇق قىلامدىكى دەپ شۇنى سېتىۋالغانتىم. مەن سىلىنى دەپ سېتىۋالدىم بۇنى. ھازىرقىدەك ئۆينى گۈزەل ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق يۆلىنىپ، ھەم ئۇنىڭ ئۈستىدە ئولتۇرسا يۇمشاق، ھەم يۆلىنىپ ئولتۇرسۇن بولدى دەپ سېتىۋالدى. بۇ يەردە ھازىرقىدەك ئۆينى چىرايلىق قىلىمەن، ئانداق قىلىمەن دېگەن ئەمەس. مەن مۇشۇنىڭ ئۈچۈن سېتىۋالدىم سىلىنى دەپ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما سۆرەتنىڭ ئىگىلىرى، مانا جەزمەن مانا ئازابلىنىدۇ قىيامەت كۈنى. مۇشۇ سۆرەتنى سىزغان ئادەمگە ئاللا تائالا بۇ ئادەملەرنى جازا، جەزمەن نېمە قىيامەت كۈنى بۇنى ئازابلايدۇ. ۋە دېيىلىدۇ ئۇلارغا، ئەھيۇ ما خەلەقتۇم. سىلەر ياراتقان نەرسەڭنى ئۆزى تىرىلدۈرۈڭلار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى يەنە بىرسى، ئەمدى بۇ سۆرەت نەرسە كۆرگەندە، جانلىق نەرسە كېرەكنىڭ ئۆزى سىزغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى دېمەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا ياراتقان بولۇپ، بۇ جانلىق مەخلۇقاتنىڭ ئۆزى ئالاھىدە نېمە ئۇ؟ مانا كاتتا. كاتتا بولغاندىن كېيىن بىر ئادەم شۇنىڭغا ئوخشاش قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ شىرك بولغان بولىدۇ. مەن شۇنىڭغا ئوخشاش، ئاللاغا ئوخشاش شۇ قىلىپ قالىمەن، قىلالايمەن دېگەننى بىلدۈرۈپ قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئاللا تائالا بۇنى نېمە قىلىدۇ دېيىلىپ، ئاشۇنداق شۇ ئازابلايدىكەن. شۇڭا بۇنى نېمە قىلدۇق، ئۇنى توسۇقلۇق. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىر ئۆيكى، ئۇ ئۆيدە سۆرەت بار ئۆي بولغان بولسا، مەن ئۇ يەرگە نېمە قىلمايدۇ، پەرىشتەچۇ كىرمەيدۇ. پەرىشتە كىرمىگەندىن كېيىن ئۆيگە، پەرىشتە كىرمىدى دېگەن گەپ، ئاللانىڭ رەھمىتى چۈشمەيدۇ. ئاللانىڭ رەھمىتى چۈشمەيدۇ دېگەن گەپ، ئۇ ئۆيدە بەرىكەت بولمايدۇ. ئۇ ئۆيدە بەرىكەت بولمىغاندىن كېيىن، ئۇ ئۆيدە ئۇرۇش-تالاش، ئاشۇنداق بىردەم بىر كۈن ئۇرۇشۇپ، ئىككى كۈن مۇشۇنداق نېمە قىلىشىپ، بالا-ۋاقىلىرىمۇ ئاشۇنداق ناچار، ئاتا-ئانىسى گېپى ئۇنىمايدىغان گەپ بولىدۇ. بۇ نېمە؟ بەرىكەتنىڭكى زىتى بولغان ۋابا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىش مۇنداق بولغاندىن كېيىن مەن شۇڭا نېمە قىلمىدىم، بۇ يەرگە كىرمىدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ بىر مۇنكەر ئىش. بۇ مۇنكەر ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيدە، ئۆزىنى دەپ قىلغان بولسىمۇ، ئۆزى ئۆيگە نېمە قىلمىغان، كىرمىگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، توي زىياپىتىنىڭ ئۆزىگە مۇشۇنداق بىر ھارام، مۇشۇنداق بىر مۇنكەر بىر ئىشنى كۆرگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن كىرمەسلىك كېرەك، ئولتۇرماسلىق كېرەك، چىقىپ كېتىش كېرەك. مانا ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئاشاغا باشقۇرىدىغان ھەم تەسىر قىلالايدىغان، ئۇنى توختىتىدىغان ئىمكان بولسا توختىتىش كېرەك. ئەگەر توختىتىدىغان كۈچ يەتمىسە، دەرھال مانا بىر ئىش قىلىپ يا گەپ قىلسا ئۇنىمايدۇ. ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا دەرھال ئۇ يەردىن يېنىپ كېتىش كېرەك. ئەمدى، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزى ھەر بىر ئادەمنىڭكى ئىستىتائەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. يەنى كۈچ يەتكەن ئىشنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە شۇ مۇنكەرگە قارشى تۇرۇشنىڭكى، شۇ قانچىلىك قارشى تۇرۇشنىڭ ئۆزى كۈچ يەتكەن دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. كۈچ يەتمىگەن نەرسىنىڭ ئىچىگە ئاپىرىپ ئۇنداق قىل دېگەن گەپ. شۇ ئىستىتائەت. بۇ نېمە ئىستىتائەت؟ ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ئالىمتى دەپ ئاپىرىپ ئۇ يەردە مېنىڭ كۈچۈم يەتتى دەپ ئۇنداق قارار قىلسا، ئۇ چاغدا پۈتۈن ئىشنىڭ ھەممىسى بۇزۇلىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە «ئۇدئۇ ئىلا سەبىلى رەببىكە بىل ھىكمەتى ۋەل مەۋئىزەتى ۋەل ھەسەنە» دېگەن بولغاندىكىن، ئۇ يەردە چاتاق چىققاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا يەردە ئايرىم ياكى باشقا بىر يەر بىلەن ئۇنىڭ بىلەن باشلىق بىلەن كۆرۈشۈپ، مەسىلە بىلەن چىرايلىق بىر شەكىلدە ئۇنچە نېمە قىلىش كېرەك. دەۋەت ئۇسۇلى بۇ. دەۋەت ئۇسۇلى شۇ بۇ. ئەمما شۇنداق قىلىشقىمۇ ئۇنىڭكى ئاشۇنداق بۇزۇپ ياكى نېمە قىلىشقا بۇ چاغدا كۈچ باركەن. ئۇ نېمىكەن؟ ھاكىمىيەت. ئىسلام ھاكىمىيەتكەن. ئىسلام ھاكىمىيەت بولغاندىكىن ئۇ چاغدا ئۇ ئىشنى قىلسا، ئۇنى مانا قارشى تۇرغان ئۇ ئادەمگە مانا ئۇ قوغدايدىغان بىر ھاكىمىيەت بار. ئۇ چاغدا كۈچ بىلەن قىلالايدۇ. ئۇ چاغدا قىلسا بولىدۇ. ئۇ چاغدا شۇ قىلسا بولىدۇ. بابۇ قىيامىل مەرئەتى ئەلەر رىجالى فىل ئۇرسى ۋە خىدمەتىھىم فىل نەفسى دەيدۇ. مانا بۇ ئايال كىشىنىڭكى، مانا تۇرۇشنىڭكى بابىدۇر ئەر كىشىلەرگە. توي زىياپىتىدە. مانا توي زىياپىتىدە نېمە قىلىشنىكى، ئايال كىشى مانا ئەر كىشىلەرگە تۇرۇپ، خىزمىتىنى قىلىپ، مانا تامىقى ئېتىپ، ئاشۇنداق ئالدىغا ئەكېلىپ، مۇشتاق قىلىش نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە ئۇ ئەرلەرگە خىزمەت قىلىشنىڭكى نېمىسى، ئاياللارنىڭكى، مانا توي قىلغان ئاياللارنىڭكى خىزمەت قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى قىيام بولۇشنىڭكى بابىدۇر. نېمە بىلەن؟ ئۆزى بىلەن. بىننەپس، يەنى ئۆزى بىۋاسىتە باشقا ئادەمنى قىلماي، ئاشۇ ئاياللارنىڭ ئۆزى، كىچىكى ئادەمنىڭ ئۆزى توي زىياپىتىنىڭ ئۆزى تويۇپ تۇرۇپمۇ، مانا ئاشۇ ئەر كىشىنىڭ خىزمىتى قىلسا نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇس بولىدۇ. خاتا ئىش شۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. سەھل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى سەھل. مانا ئۇ ۋاقىتتاكى ئەبۇ ئۇسەيد سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىس قىلىۋىدى. يەنى توي مۇشۇنداق يىگىت بولۇپ مۇشۇنداق قىلىۋىدى. قىچىدى بۇ زات پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى ئۈچۈن قىچىدى. قىچىرىپ، مانا ئۇلارغا، مانا ئۇ ئادەم ئۇلارغا تاماقنى ئۇلارغىچۇ قىلمىدى ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە ئۇلارغا شۇ تاماقنى يېقىن قىلمىدى. پەقەت ئۇ ئادەمنىڭكى ئايالى بولغان ئۇممۇ ئۇسەيد دېگەن ئايالىچۇ بۇ ئىشنى قىلدى. ئۇ ئادەم قىلماپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپتۇ. ئايال قوپۇپ، ھەممە نەرسىنى ئېتىپ، تاماقنى ئېتىپ، ئۇ يەردە پىشۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەكىرىپ، ئۆزى داستىخاننى سېلىپ، ئۆزى قىپتۇ. ئۆزى قىلدى دەيدۇ. قىلدى. نېمىنى؟ قانداق قىلدى دېسە، بەللەت تەمراتىن مىن تەۋرىن مىن ھىجارەتىن مىنەل لەيل. مانا يول قىلدى. بىر مۇنچە خورمىلارنى تەۋر دېگەن بىر قاچىنىڭ ئىچىگە سېلىپ. تەۋر دېگەن بىر مۇشۇ مىستىن ياسالغان بىر قاچا ئىكەن، بەزى نېمىسىدە تاشتىن ياسالغان بىر قاچا ئىكەن. شۇ قاچىنىڭ ئىچىگە مانا خورمىنى سېلىش ئارقىلىق يۆللەپ، بۇ نېمىدىن ياسالغانكەن بۇ؟ تاشتىن. تاشتىن ياسالغان تەۋر دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق نېمە ئىكەن ئۇ؟ بىر قاچا ئىكەن. شۇ قاچىنىڭ ئۆزىنى چىلاپ قويۇشتا، نە چىلاپ قويۇپتىكەن، قايسى ۋاقىتتا؟ كېچىدە. ۋاي، ئەمدى بۈگۈن توي بولدى دەپ كېچىدىن باشلاپ چىلاپ ئۇنى شۇ سۇغا مۇشۇنداق قىپتىكەن. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى يۆل قىلىپ، ئاشتا ئەكىرىپ، ئۇنىڭدىكى قوشۇپ، ماشۇ خورمىنىڭكى سۈيىنى ئەكىرىپ، مۇشۇنداقچۇ قىلغانتى ئايال دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەكنى يەپ بولغاندىن كېيىن، مانا يېمەكنى يەپ بولغاندىن كېيىن، مانا ئەماسەت، مانا ئۇ ئايالنىڭ ئۆزى شۇ يېمەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى يۇمشاتتى. ئەماسە يۇمىسۇ، ماسا يەمىسۇ دېگەن گەپ، مانا ئاشۇ ھېلىقى يۇمشىتىپ، مۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزىنى ئېرىتىپ، ئەسلى توز بىر نەرسىگە ئېرەتسە، مەيس دەيدىكەن. شۇ نەرسىگە ھېلىقى خورمىنىڭ سۈيىنى ئايەردە، ھېلىقى خورمىنىڭ قاتتىق نەرسە بولۇپ قالمىسا، ئۇنى ئېزىپ، يۇمشىتىپ، مۇشۇنداقچۇ قىلدى. مانا تۇتھىفۇھۇ بىزالىك. مانا ھالىتىكى، مانا نېمە قىلىدۇ؟ ناھايىتى ياخشى، ياخشى تۆھپە قىلىدۇ. يەنى ياخشى، مانا ھەدىيە قىلىپ مۇشۇنداق قىلىدۇ بۇ ئايال. شۇ يېمەكنى نېمىگە؟ شۇ نەرسە بىلەن، شۇ خورمىنىڭ سۈيى بىلەن ناھايىتى ياخشى مال، ۋاي يا رەسۇلاللا، ئالسىلا، باقسىلا دەپ مۇشۇنداقچۇ قىلدى. ئەمدى تۇتھىفۇھۇ دېگەن گەپنىڭ ئۆزى تۆھپە دەيدۇ. تۆھپە دېگەن گەپ لوقمەت دېگەن گەپكە ئوخشاش. لوقمەت دېگەن گەپ، يەنى تۆھپە دېگەن گەپ، يەنى ئادەمنىڭكى ھېلىقى تەبىئىتى ياخشىلىغان بىر ياخشى بىر يېمەكنى شۇ قىلدى دېگەن گەپ. يەنە بىر مەنىنىڭ ئۆزى تۆھپە ئەتھەپە يۇتھىفۇ دېگەن گەپ، يەنى ناھايىتى ياخشى، چىرايلىق مۇئامىلە قىلىپ، مانا لايىق مۇشۇنداق ئىش قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئايالنىڭ ئۆزى شۇ توي قىلىدىغان كۈننىڭكى ئۆزى كېچىچە بىر خورمىنىڭكى ئۆزىنى بىر قاچىغا چىلاپ، مۇشۇ قىلىپ قويغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تېمەك يەپ، ئۇنى قىلغاندىن كېيىن بۇ ئايالنىڭ شۇ خورمىنىڭ سۈيىنى ئەكىرىپ، ئۇنىڭكى پەيغەمبەر ناھايىتى ياخشى، ۋاي يا رەسۇلاللا، ئاشۇلا دەپ، ئېرى ئولتۇرسىمۇ، مانا مۇشتاقچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە، ئاياللارنىڭ ئۆزى ئەرلەرگە خىزمەت قىلسا بولامدىكەن؟ بولىدىكەن. نېمە قىلىدىكەن ئۇ؟ بولىدىكەن. ئەمدى ئاياللارنىڭكى ئەرلەرگە خىزمەت قىلىشى ئەسلىدە، ئەمدى بۇنداق دېسەك بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن قىپتۇ. ئەسلىدە ئاياللار قىلماسلىقى كېرەك دەيمىز ئەمدى، كىرمەسلىكى كېرەك. ئۇ توغرا، مانا نېمە جەھەتتىن. لېكىن ھەدىسى بار-دە ئەمدى. ئەمدى ئەسلى كىرمەسلىكى كېرەك. يا ئەرنىڭ ئۆزى مېھمان بىلەن گەپلىشىپ ئولتۇرۇپ قالىدۇ، باشقا ئەر كىشى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ھىجاب شەرتىگە ئۇيغان ھالەتتە مۇشتاق مېھمانلارنىڭ قېشىغا كىرىپ، ئەرلەرنىڭكى قېشىغا كىرىپ، مۇشتاق قىلسا ناھايىتى نېمە ئۇ؟ ئەڭ ياخشىسى، مەن بۇ زۆرۈر بولۇپ قاپتۇ، باشقا ئادەم يوقتى دەيدۇ. زۆرۈر بولۇپ قالغان بولسا بولىدۇ يەنى. ئەمما ئەڭ ياخشىسى بۇ ئاياللار ئاياللارغا قىلىش كېرەك. ئەرلەرچۇ ئەرلەرگە قىلىشچۇ كېرەك. مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ خاتا ئىش بولمايدىكەن. بىزنىڭكى مانا بۇ يەردىكى دىنىمىزنى چۈشىنىش جەھەتتە توغرا چۈشىنەلمەي، ھەم ئۇلارغا مۇئامىلە قىلىش جەھەتتىمۇ توغرا مۇئامىلە قىلالمايدۇ. قانداق قىلىدۇ؟ ھو، شۇ يەردە بىر نېمە قىلىپ كەتكەندەك، ئاشۇنداق باشقا ئادەمنى بىر نېمە قىلغاندەك، ئاشۇنداق تىپىر-تىپىر مۇشۇنداق چوڭ بىر ئىشنى قىلغاندەك، ئاشۇنداق بولۇپ كېتىدىغان ئادەملەر بار، چوڭ بار. ھەممە ئادەمنى ئۆزىگە ئوخشاش يامان گۇمان قىل. باب النقيع والشراب الذي لا يسكر في العرس. مانا بۇ خورما سۈيى ۋە قالغان مېۋە-چېۋىلەرنىڭكى سۈيىنىڭكى مانا بايان قىلىشنىڭكى بابىدۇركى، ئۇ مەست قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ مەست قىلمايدۇ. مەست قىلمايدىغان خورما سۈيى، شۇنداق مەست قىلمايدىغان شاراب دېگەن گەپ قالغان مېۋە سۈيىنىڭ ئىچىملىك دېگەن گەپ بولىدۇ ئەرەبچىدە. ھازىرقى بىزنىڭ ئۇيغۇردا شاراب دېسە ھاراق بولىدۇ، بۇ ھاراق ئەمەس. بۇ نېمە ئۇ؟ بۇ مېۋە سۈيىنىڭ ئۆزىنى، بۇ ئەرەبنىڭ ئۆزى تىلى بولغاندىكىن، شۇ ئىچىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى شاراب دەيدۇ ئەرەبچىدە. شارابۇن ئەشرىبەتۇن دېگەن ئىچىملىك دېگەن گەپ. مېۋە سۈيى ئىچىملىك. شۇنداق ئىچىملىكنىڭ ئۆزى مەست قىلمايدىغان ئاشۇنداق ئىچىملىك بولسا، بۇنى نېمە قىلسا بولىدۇ؟ توي زىياپىتىگە ئەكېلىپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكىچۇ نېمە بار؟ يەنى دېمەك، توي زىياپىتىنىڭ ئىچىدە، مەسىلەن، بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك، ئۇيغۇرنىڭكى ئادىتىدەك ئاشۇنداق مانا پولۇ ۋە ھاكازا بىر نەرسە دېگەن قىلغان بولسىمۇ، شۇنىڭغا يانداپ مېۋە-چېۋىنىڭكى سۈيلىرىنى ئەكىرىپ مۇشۇنداق قىلسا مەست قىلمايدىغان. ئەمما مەست قىلىدىغان بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئۇ چەكتە ئۇ قەتئىي بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەبى ھازىمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھازىم، ئاڭلىدىم مەن سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن ئەبا ئۇسەيد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى توي زىياپىتىگە نېمە قىلغانتى؟ قىچىغانتى. بولغان ئىدى، بۇ زاتنىڭكى ئايالى ئۇلارنىڭكى خىزمەتچىسى بولغان ئىدى شۇ كۈنلەردە. نەچچە قېتىم ئۆتتى ئەمدى. ۋاھالۇكى بولمىسا بۇ ئايالمۇ كېلىن، يېڭى كېلىن ئىدى. يېڭى توي قىلغان قىز ئىدى. توي قىلغان ۋاقتىمىز، شۇ ۋاقتىمىزدا قىپتۇ ئەمدى بۇ زىياپەتنى. قىچىرىپ قىپتۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايال ياكى دېدى ئۇ ئەبۇ سەئىد، أتدرون ما أقنعت لرسول الله صلى الله عليه وسلم. بىلەمسىلەر، نېمە مېۋە سۈيىنى قىلدى بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا؟ يەنى يېمەك يەپ بولۇپ، ئارقىدىن كەلگەن ۋاقتىدا يېمەك سۈيىنىڭكى ئۆزى ئەقنە، قەنئ دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ يەنى خورمىنىڭكى سۈيى. خورمىنىڭكى نەقە دەيدۇ، خورمىنىڭكى سۇغا ئارىلاشتۇرۇپ قالغان سۇ. يەنى خورما سۈيى. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق بىر خورما سۈيى قىلىشنى بىلەمسىلەر؟ دەپ ئاندىن كېيىن مانا خورما سۈيى قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا نېمىنى، ھېلىقى ئايال كېچىدە مانا تۆر دېگەن قازاننىڭ قاچىنىڭ ئىچىگە بىر مۇنچە قوچا نېمىنى، خورمىلارنى سېلىش ئارقىلىق ئاشۇنداق مېۋە سۈيىچۇ قىلغان ئىدى. شۇ مېۋە سۈيىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇ ئەكىرىپ ئاشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ توينىڭكى ئۆزىدە، مانا ئاشۇنداق زىياپەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق مېۋە-چېۋىنىڭكى سۈيىنى ئەكىرىپ، ئۇ ئاشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ما گەپنى دېيىش ئارقىلىق بىز ئۇ مۇشۇنداق ئۇششاق گەپنى قىلامدۇ دەيمىز. بۇ ئۇششاق گەپ ئەمەس. چۈنكى ئەگەر ئىمام بۇخارىيدەك شۇ ۋاقىتتا كاتتا ئالىملىرىمىز مۇشۇنداق ئىنچىكە كىچىك مەسىلىلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق دېگەنتى، پەيغەمبەر مۇنداق دېگەنتى دەپ مۇشۇنداق رىۋايەت دەپ بەرمىگەن بولسا، ئىنسانلار قايەردىن كېلىدۇ؟ ئىنسانلار ئاجايىپ. پەيغەمبەر مانا مېۋە سۈيى ئىچمەپتىكەن توي قىلغان ۋاقتىدا. مەسىلەن، ئائىلىسى بولۇپ قالسا. ئانداق قىلماپتىكەن، توي دېگەن مانداق قىلىش كېرەك دەپ، مانا ھەر خىل پىكىردىكى ئىنسانلار بولۇپ، نورمال ھالەتتىن ئېزىپ، ئاشۇنداق قان بىر ھالەت بولۇشى مۇمكىن. شۇڭا مۇشۇنداق ھەدىسنى دەپ، ئۇششاق چۈشەك گەپنى دەپ، شۇنداق دېيىش ئارقىلىق بۇنى ئۇقتۇرۇپ، ئاندىن كېيىن نورمالدا ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىن تارتىپ ھازىرغىچە مۆتىدىل، مانا نورمال بىر ھالەتتىكى مانا ئېتىقاد ۋە ئەمەل جەھەتتە ئەمەل قىلىپ كەلگەن. شۇڭا مۇنداق ھالەت بولغان. بولمىسا، ئەگەر مۇشۇنداق نەرسە بولمىسا، ئۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتىمۇ؟ كىچىككىنە نەدە قالغان نەرسە بولسا. مەسىلەن، قىلمىغاندىكىن نېمە ئۈچۈن قىلمايمىز دەپ، ھالال گەپنى ئۆزى ئۇقتۇرۇپ بولغۇچە، ئۇقۇپ بولغۇچە ئاشۇنداق دەيدىغان ئىش چىقىدۇ. شۇ مۇشۇ گەپنى دەۋاتقان گەپ. بىزنىڭ رايونلىرىمىزغىمۇ مۇسۇلمانلارغا ئەنە قىلىدۇ دېگەن گەپ ئومۇملىشىپ كەتكەن، ئۇ گەپ چىقمايدۇ. بابۇ مۇداراتى مەئەن نىسائى ۋە قەۋلى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىننەمەل مەرئەتۇ كەززىلئى. بۇ چىقىشىپ ئۆتۈشنىڭكى بابىدۇر. ناھايىتى گۈزەل چىقىشىپ ئۆتۈشنىڭ بابىدۇر ئاياللار بىلەن. ئەمدى يۇقىرىدا ئەمدى، مانا نىكاھنىڭكى ئۈستىدە توختىلىۋاتىمىز يەنى. نىكاھ كىم بىلەن بولىدۇ، قانداق كىشىلەر بولىدۇ، قانداق قىلىش كېرەك، توي زىياپىتى قانداق بولىدۇ، قانداق بولىدۇ، ئەمدى ئىككىسى ئەمدى توي قىلىپ رەسمىي ئۆيگە كېلىپ بولدى يا. كېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھاياتنىڭ ئۆزى شۇ ۋاقىت تۈگىمەيدۇ. بىر ئىككى كۈن تۈگىمەيدۇ يەنى. قانداق قىلىدۇ؟ شۇ ئۆلگەن قەدەر شۇ ئايال، ئەر بىلەن ئايال بىللە ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن قانداق قىلىمىز ئەمدى؟ مانا بۇنى دەۋاتىدۇ ئەمدى. دەپ دەيدىكەن، دارا يۇدارى مۇداراتەن دېگەن گەپ بار. دارا دېگەن كېلىشىپ، يەنى قانداق قىلىدۇ؟ كېلىشىپ چىرايلىق ئۆتتى دېگەن گەپ بۇ ئىشتىراك. نېمە ئۇ ساپەرە يۇساپىر بابىدىن بولغان بولسا، مانا ئۇ پېئىلنىڭكى ئۆزى، مانا بىر، ئىككى ئادەم بىر نەرسىدە ئورتاق بولغاننى بىلدۈرىدۇ. مەسىلەن، جاھەدە يۇجاھىدۇ دېگەن گەپ، مەسىلەن، قاتەلە يۇقاتىل ئۇرۇش قىلىشتى. يەنى ئۇمۇ ئۇ ئۆلتۈرىمەن دەيدۇ، بۇمۇ ئۆلتۈرىمەن دەيدۇ، بۇمۇ چاپىمەن دەيدۇ، ئۇمۇ ئۇرىمەن دەيدۇ، مۇشۇنداق بولدى. بۇ نېمە بولىدۇ؟ مۇقاتەلەت. بۇ مۇقاتەلەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى مۇدارەت دېگەن گەپ دەرا يەدرىدىن چىققان گەپ، يەنى ياخشى ئوبدان ئۆتتى، بىلىشىپ دېگەن گەپ. بۇ يەردە دەرئە يەدرەئۇ دەپ ھەمزە بولغان بولسا، ئۇ چاغ دەپئى قىلدى، ئۇنى يوق قىلدى دېگەن مەنىدە. بۇ يەردىكى مەنا دارا يۇدارى مۇداراتەن دېگەن ناقىس، بۇ مەھمۇزچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مەنىسى بۇ ئىشتىراك بولغاندىكىن، بولۇپمۇ ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللارنى ئالدى، ئالدى، ئۆيگە ئەكەلدى. ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە مانا داۋاملىق توي قىلىشنىڭكى ئالدىدىكى خىيالدەك تۈپتۈز بولمايدۇ. خىيال قىلىپ كېلىدۇ ئەر، قىز، ئوغۇللارنىڭ ئۆزى مانداق قىلىمەن، ئۇنداق. ئۇنداق بولمايدۇ. ئەمەلىيەت ئۇنداق ئەمەس. قانداق؟ بىردەم ئۇرۇشۇپ قېلىپ، بىردەم خاپىلىشىپ قېلىپ، بىردەم ياخشى، بىردەم ئۆتىدىغان گەپ. ئەسلى ئۇنداق بولماي، شۇ دېگەنگە ئاساسەن شۇنداق ئۆتۈش كېرەك. ئاشۇنداق ئۆتۈش كېرەك. لېكىن ئىنسان ئاشۇنداق نەرسە ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە دەيدۇ ئىمام بۇخارىي، ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللار بىلەن ئۆتكەن ۋاقتىدا ناھايىتى ئوبدان، ياخشى مۇدارا قىلىپ، كېلىشىپ، چىرايلىقچۇ ئۆتۈشچۇ كېرەك دەيدۇ. نېمىشقا؟ ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىڭ بابىدۇركىن، ئىننەمەل مەرئەتۇ كەززىلئى دېدى پەيغەمبەر. مانا ئايال كىشى قوغا ئوخشاشتۇر دېگەن، قوغا ئوخشاشتۇر دېگەن نېمە دېگەن گەپ يەنى؟ مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى باشقا رىۋايەتتە بار. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مانا باشقا مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى جەننەت ياراتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام يالغۇز قالىدۇ. يالغۇز قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولۇپ بىر يەردە ئۇخلىغاندىن كېيىن، ئۇخلاپ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، پەرىشتىلەر كىرىپ، نېمىنىڭكى، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى سول قوۋۇرغىسىنىڭكى تۆۋەن ئەڭ قىڭغىر يەردىن ئېلىپ، شۇ ئادەم، ھاۋا ئانىمىزنى ئۇ يەردە يارىتىدۇ. ئەمدى رىۋايىتى بار. شۇ ياراتقاندىكى شۇڭا قاراپ باقسا، بۇ ئادەم ئەلەيھىسسالام ئۇيقۇدىن قوپسا، مانا ھاۋا ئانىمىز تۇغان. تۇغاندىن كېيىن قوشۇلۇپ كېتىپ، ئىككىسى ئاندىن كېيىن كۆرۈشۈپ، قۇچاقلىشىپ، مۇشتاقچۇ قىلىدۇ. يەنى دېمەك، بۇ يەردىكى ھەدىسنىڭ ئۆزى ئەسلى ئىنسانلارنىڭ بۇ دېگىنى، ئاياللارنىڭ ئەسلى يارىتىشى قىڭغىر، سەل تۈز ئەمەس، مانداق يەردە يارىتىلغان. يارىتىلغان بولغاندىكىن ئەسلى ئىنسانلار، مانا ئاياللارنىڭ كۆپىنچىسىنىڭكى تەبىئىتى سەل قىڭغىر كېلىدۇ. نېمە كېلىدۇ؟ قىڭغىر كېلىدۇ. ھەتتاكى مانا ساھابىلەرنىڭكى ئاياللىرىغا قاراپ باقايلى. بىزگە ھازىر ئويلىساق شۇنداق بولامدۇ دەيمىز. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى مانا. كۈنلەش، ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتى بار. كۈنلەش بار، بەسلىشىش بار، بىر-بىرىگە رىقابەت قىلىشى بار. مانا ئاشۇنداقچۇ بولغان، ئىككى تەرەپ بولۇپ كەتكەن ئۇلىما. بىر قانچە تەرەپتە. مۇشۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ئاياللارنىڭ ئەسلى تەبىئىتىنى ئۇقتۇرۇپ قويۇش. سىز ئۇقماي، ماڭا ئوخشاش بولسۇن دەپ، ماڭا ئوخشاش مانداق ئەر كىشى ئوخشاش بولسۇن دەپ ئۇنداق قىلسىڭىز بولمايدۇ. چۈنكى ئاياللار مۇشتاق بولىدۇ. كۆپىنچە ئاياللارنىڭ ئۆزى، ھەم ھەممىسى يەنە ئۇنداق ئەمەس. ئۇنداق بولغاندىكىن شۇنداق ئاياللارنى توي قىلىپ قالسا، شۇنداق بىر ئايال چىقىپ قالسا، سىز قانداق قىلىسىز؟ ئۇنى ئاپىرىپ، ئۇنى ۋارقىرىپ، جارقىرىپ، مەن داڭسا ئۇنى ئۇرۇشۇپ، ئۇنى ئاجرىشىپ قالماڭ. سىز ئاشتاق مۇدارا قىلىپ، ھە، بوپتۇ ئايالىم دەپ، يەنە بىر يەردىن خاپا بولسىڭىز، يەنە بىر يەرگە رازى بولىسىز. شۇنداق ياخشى شۇ ئۆتۈڭ ئائىلىدە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇ، شۇ، شۇ ۋايىسى كەلتۈرۈش شۇ. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئايال كىشى قوغا ئوخشاشتۇر. يەنى باشقا رىۋايەتتە قوغىنى ياراتتى، يارىتىلدى دېگەن ھەدىس بار. ئايال كىشىگە قوغا ئوخشاشتۇر. قوغا بەقىرىمىز بار. تۈز ئەمەس، ھەممىسى مۇنداق، نېمە، دۇمبىلاق يەنى. ئىگىك. يەنى تەبىئىتى ئىگىك كەلدى، تۈز كەلمەيدۇ دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئەگەر سەن ئۇنى تۈز قىلىمەن، يەنى ماڭا ئوخشاش، ئەر كىشى ئوخشاش، تۈز بولسۇن بولمامدۇ، چۈشەنسۇن بولمامدۇ دېسەڭ، ئۇ چاغدا ئۇنى نېمە قىلىۋاتىسەن، ئۇنى سۇندۇرۇۋاتىسەن دەيدۇ. سۇندۇرغانلىق نېمە قىلغانلىق؟ تالاق قىلغانلىق. سەن ماڭا ئوخشاش بولمامدۇ دەپ، ئاشۇ كىشىگە مىجەز دېگەن ئايال كىشىنىڭكى ھەر خىل ئۆزگىرىپ تۇرىدۇ. ئايدا بىر قاتار ئادەت كۆرىدۇ. بەزى ئايالنىڭ ئادەت ۋاقتىدا مىجەز ئۆزگىرىپ كېتىدۇ. ھەر خىل بىر نەرسە بولىدۇ. قانداقكى باشقا ئىنسانلارنىڭ بولغاندەك. بولۇپمۇ ئاياللارنىڭكى تەبىئىتى سەل ئاجىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئەمدى مەن ماڭا ئوخشاش، ئەر كىشى ئوخشاش، مۇشۇنداق ئوخشاش بولمامدۇ؟ نېمە ئۈچۈن بۈگۈن ئاجىزگە، بۈگۈن مۇنداق بولدى، بۇ گۇينى دەپ ئاپىرىپ، ئانداق قىلسىڭىز، دەرھال بۇنى سۇندۇرۇپ، ئاندىن قويۇۋېتىسىز دەيدۇ. قويۇۋېتىسىز. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن، ئەگەر مەنپەئەت ئالساڭ سەن، ئۇنىڭ بىلەن بىللە ئۆتۈپ، ياخشى ئۆتۈپ، ئاشتاق شۇ ئايالىڭنى قىلساڭ، مانا ئاشۇنداق مەنپەئەت ئالىسىز شۇ ئايال بىلەن. ۋاھالۇكى، ئۇ ئايالدا نېمە بار؟ ئاشتاق قىڭغىرلىق بار. ئاشۇ قىڭغىر ھالەتتە ئاشتاقچۇ مادارلىشىپ، كېلىشىپ، ئاشتاق ھە دەپ، مۇشتاق كېلىشىپ، مۇشتاق نېمە قىلىسىز، ئۇنىڭغا ئۆتىسىز. دەيدۇ. يەنى سىز توي قىلىپ بىر يەرگە كىرىپ بولغاندىن كېيىن ئاياللارنىڭكى ئاساسلىرىنىڭكى خۇي مىجەزى مۇشۇ. كىچىككىنە بىر نېمىلىك بار، ئازراق بىر قىڭغىرلىق بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، نېمە ئۈچۈن توي قىلىشنى بۇرۇن مانداقتى، ھازىر مانداقتى دېمەڭ. سىز مۇشۇنىڭ كېلىشىپ، ھە، بوپتۇ، ئايالىم مۇشتاق ئىكەن، ئوڭشىلىپ قالدى دەپ، ئۇنىڭ مۇئامىلىنى چىرايلىق قىلىپ، گەپنى ئوبدان قىلىپ، مەسلىھەتلىشىپ، مۇشتاقچۇ ئۆتۈڭ. مۇشۇنداق ئۆتۈپ، مانا ھاياتنىڭ ئۆزىنى، ئائىلە ئىشىنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرمىسىڭىز بولمايدۇ. ئەگەر بۇ نېمە ئۈچۈن مۇنداق بولۇپ قالدى دەپ، ئۇ چاغىڭىزدا مۇنداق قىلسىڭىز، ئۇ چاغدا ئايال ئۆيچۇ بۇزۇلىدۇ. بالا يېتىم قالىدۇ. بۇنىڭ سەۋرى قىلىڭ. دەيدۇ ئەمدى. ئەگەر بۇنىڭ سەۋرى قىلالماي نېمە قىلسا، ئاچاڭىزدا قانداق بولغان گەپ، ئۇ چاغدا ئائىلە ۋەيران بولغان گەپ. تۈگەيدۇ ئەمدى. بۇ ئىشنىڭكى كۆپىنچىسى، كۆپىنچە ئاياللاردا مۇشۇنداق ئىش. ئەمدى ھەممىسىما ياق. ئۇنىڭ ئىچىدە، ياخشى ئاياللارمۇ بار. مانا ئۆمۈر بويى بىرسى ئۇرۇشۇپ قالمايدىغان، ئۆزىنىڭ ئېرىنى، ئۆزى ئايال ئىكەنلىكىنى بىلىدىغان، ئېرىنى ھۆرمەتلەيدىغان، بىر-بىرسىنى ھۆرمەتلەپ، ناھايىتى چىرايلىق ئۆزلىرى دەپ ئۆتىدىغانلار بار. ئۇمۇ بار. لېكىن كۆپىنچە ۋاقىتىمىز بۇ ئىش شۇ. چۈنكى نېمىشقا؟ ئەسلى نېمە، ئايال، ئايال بولۇش ئېتىبارى بىلەن بۇنىڭكى تەبىئىتى ۋە روھىي پسىخىك ئەھۋالى ئەرلەرگە قارىغان ۋاقتىمىزدا بىر قەدەر نېمە ئۇ؟ سەل ئاجىز. ئاجىز بولغاندىن كېيىن شۇ شەيتان بۇنى ئومراق ئايال كىشىگە. ئايال كىشى ئارقىلىق ھەممە نەرسىنى بۇزىدۇ. نېمىنى بۇزىدۇ؟ جەمئىيەتنى بۇزىدۇ، دۆلەتنى بۇزىدۇ، مۇستەقىللىق دېگەن نەرسىنى بۇزۇۋاتىدۇ. ئەر كىشىلىك ئەخلاقىنى، ئەر كىشى ئەر قىلىدىغانمۇ، يە قىلىدىغانمۇ نېمە؟ ئايال بولىدۇ. ئەگەر ئايالنىڭ نېمىسى، ئەر كىشىنى مەن ۋەيران قىلىۋاتىمەن دەپ، ئۆزى نېمە، بىر ئەسكى ئايال بولۇپ قالغان بولسا، يولغا چىقىپ ئىشقا شۇنداق قىلغان بولسا، نېمە بولىدىكىن؟ كۆردۈڭمۇ، مانا ئايال مۇنداق يۈرىدۇ دەپ، بىردەم ۋەيران قىلىۋاتىدىغان گەپ. مۇشۇنداق. بابۇل ۋەساتى بىن نىسائى. مانا بۇ ۋەسىيەت قىلىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئاياللارغا. يەنى ئاياللارغا، مانا بىز ئەمدى، قانداق قىلدۇق؟ توي قىلدۇق. توي قىلىپ ئۆيگە كىرگەندىن كېيىن، مانا توي، كىرگەندىن كېيىن شۇ ئايال نېمە ئەر كىشىلەرگە دەۋاتقان گەپ. يەنى ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئاياللارغا ناھايىتى چىرايلىق ۋەسىيەت قىلىپ، ئوبدان مۇئامىلە قىلىشى كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ۋاسات دېگەن گەپ ۋەسىيەتۇن نىڭكى نېمە ئوخشايدىغان بىر، مانا أوصى يوصي إيصاء، مانا ۋەسىيەت قىلدى، ۋەسىيەت قىلماق، مانا ۋىساتەن دەپ ئاشتاق كېلىدۇ، ۋەسىيەت قىلىش. ۋەسىيەت نېمە گەپ بولىدۇ؟ ۋەسىيەت قىلدى دېگەن گەپ بىر ئادەم ئۆزى ياخشى ئىشنى بىلگەن بولسا، ئۇققان بولسا، قىلماقچى بولغان بولسا، ئۇنى ئىككىنچى ئادەمگە، مانا ئۆزى قىلالمىغان بولسا، ئۇنى قىلىپ قويغان بولسا ئىكەن دەيدۇ. دېگەننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەسىيەت بولىدۇ. يامان ئىشنى قىلغان ۋەسىيەت بولمايدۇ شەرئىي تەرەپتىن. شۇڭا ئاياللارغا ياخشى گەپنى شۇ قىلىپ، مۇئامىلە قىلىپ، شۇ مۇشۇنداق ئۆتۈش كېرەك دېگەن گەپ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن بولسا، ئۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى قوشنىغا ئازار بەرمىسۇن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئۇ ئادەم ئاللا بار، ئۆلگەندىن كېيىن مەن تىرىلىمەن دەيدىغانغا ئىمانى بولغان بولسا، ئۆزىنىڭكى قوشنى تۇرۇۋاتقان ئادەمگە ھەرگىز ئازارچۇ بەرمىسۇن. مانا بۇ ئازار بەرمەي، قوشنىلار ئوبدان ئۆتۈشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىدا بىر ئادەمنىڭكى ئىمانىنىڭكى ناھايىتى ئوبدان ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى. مانا بۇ ئادەم ئۆزى، ئۆزىنىڭ قوشنىسى ئوبدان ئۆتمەي، ئۇرۇشۇپ ئاشۇنداق ھېلىقى ئاشۇنداق ئۆتكەن بولسا، بۇ ئىمان يوق. كۇپۇرنىڭ ئىشى. شۇڭا كۇپۇر ھازىر دۆلەتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزىگە قوشنىسى نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بىر-بىرىگە كىرىپ چىقىشمايدۇ. ئەسلى بۇنداقچۇ ئەمەس. بۇنداقچۇ ئەمەس. شۇ ئىمان يوق، شۇ ئاشتاقچۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «واستوصوا بالنساء خيرا.» «واستوصوا بالنساء» نېمە؟ «خيرا.» مانا ۋەسىيەتنى قوبۇل قىلىڭلار مەندىن ئاياللارغا ياخشىلىقنى. يەنى مەن سىلەرگە ۋەسىيەت قىلىمەن، ئاللاغا نېمىگە؟ ئاياللارغا ياخشىلىق مۇئامىلە، گەپ-سۆز، ھەرىكىتىڭلاردا ياخشىلىق قىلىشقا، بۇ ۋەسىيەتنى ئۆز سىلەر نېمە قىلىڭلار، ئۇنى قوبۇل قىلىڭلار. بۇ مەنىسى شۇ. شۇنى قوبۇل قىلىڭلار. مەن پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، مەن سىلىنىڭكى پەيغەمبەرنىڭ بولۇشۇڭ ئېتىبارى بىلەن، مەن ئاللا تائالانىڭكى ئەلچىسى بولۇشلۇقى، ئەلچىسى بولۇپ ئەۋەتىش ئېتىبارى بىلەن سىلىگە مەن بىر ۋەسىيەت قىلىمەنكى، ئۇ ۋەسىيەتنىڭ ئۆزىنى قاۋۇ، ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىڭلار. ئاياللارنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ گەپ-سۆز، ھەرىكەتلىرىڭىزدە ھۆرمەتلەڭلار. ھەرگىز ئۇرۇپ، تىللاپ، خارلاپ، ئۇنداق قىلماڭلار دەيدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاياللارنىڭكى ھوقۇقى ۋە ئاياللارنى ھۆرمەتلەش توغرۇلۇق، مانا بۇ نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن سۆزى بۇ. قۇرئانى كەرىم ھەممە يەردە شۇ دەيدۇ. مانا شۇ دەيدۇ. ئەمدى نېمىشقا مۇنداق دەيدۇ، نېمىشقا ياخشىلىق قوبۇل بۇنى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، چۈنكى بۇ ئاياللار يارىتىلدى، بۇ ئاياللارنى قوغدىدى. بۇ يەردە قوغدى يارىتىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەمەلىيەتتە ئاشۇ باشقا رىۋايەتتە بار، ئەنە ئاشۇنداق ياراتتى دەپ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، يەنە بىرسىگە ئىنساننىڭكى ئەسلى قوغۇسىنىڭ ئۆزى، ئۆزى بار. ئۆزى بولغاندىكى بۇ قىڭغىر. قىڭغىر بولغاندىكى، يەنى دېمەك، ئاياللارنىڭ ئۆزى سىز ئۆتىسىز. ئۆتكەندىن كېيىن ئاياللارنىڭ مىسى ئەسلى ياراتقان ۋاقتى ئۆزىدە، مەن ئەسلى ياراتقان ۋاقتى سەل قىڭغىرراق ئاشۇنداق ياراتقان، يارىتىلغان، يارىتىلغان بۇ كەمسىتىش ئەمەس. بۇنى ئاللا تائالا دەپ قويدى. مانا دەپ قويۇش ئارقىلىق بۇ ئاياللار شۇنداق بولسىمۇ، سىز ئۇنى ئۇرۇپ، ئۇنداق قىلماي، ناھايىتى چىرايلىقچە ئۆتۈڭلار دېمەكچى ئەمدى. بۇنى ئوڭشىيالمايسىز دېگەن گەپ. ئوڭشىيالمايسىز دېگەن گەپ. ۋە جەزمەن بىر نەرسىنىڭكى ئەڭ قىڭغىرى، مانا نېمىدە؟ قوغىدىكى ئەڭ قىرغىقى ئۇنىڭكى ئۈستىدىدۇر. مانا ئۈستىدىكى، يەنى قوغىنىڭ ئۈستىدىكى تەرىپىدىكى ئەڭ قىڭغىرى، ئەڭ نېمە ئۇ؟ قالغان قوغىلار سەل كەڭرى يەنى. دېمەك، تا بولغاندىن كېيىن تېخى مۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسان ئاللا، مانا مۇشۇ. مۇشۇ بولغاندىن كېيىن ئىكەن. سەن بارساڭ سەن ئۇ قوغىنىڭ ئۆزىنى مەن تۈزەيمەن، تۈپتۈز قىلىمەن دېسەڭ، ئۇ چاغدا ئۇنى نېمە قىلىسەن، ئۇنى سۇندۇرىسەن. سۇندۇرغاندىن كېيىن ئاپىرىپ ئۇنى نېمە قىلسا، ئاياللارنى مەن تۈزۈۋاتىمەن بۇنى، مېنىڭ گېپىم يۈز يۈز دېيىش كېرەك، ماقۇل دېيىش كېرەك دېۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تالاق قويۇۋەتسەن دەيدۇ. ئەگەر ئۇنى تەرك ئەتسەڭ، ھە، بوپتۇ، ئايالىم مۇشۇنداق ئىكەن، قانداق مىجەز دېسەڭ، مەن ھەمىشە بولىدۇ. مەن بۇ نېمە، قوغۇننىڭ ئۆزى كاج بولۇپ ھەمىشە بولىدۇ. سەن ھەمىشە مۇشۇنداق كاج بولۇپ، سەن تۈز بولمىغاندا ئادەتتە شۇ ئاشۇنداق نېمە قىلىسىز، ئۇنى مەنپەئەت شۇ ئالىسىز. ئاشۇنداق ئۆتىسىز. دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «فاستوصوا بالنساء خيرا.» ئانداق بولغاندىكىن، ئەي ئۈممەتلىرىم، ئاياللارغا مەن ياخشىلىق قىلىش توغرۇلۇق مەن سىلەرگە ۋەسىيەت قىلىمەن. بۇ ۋەسىيىتىم ئۆزى نېمە قىلىڭلار، ئۇنى قوبۇل قىلىڭلار. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مەن مۇشۇنداق دېدىم. دېگەندىكىن ئاياللارنىڭ ئەسلى خۇيىنى دەپ بەردىم. دەپ بەرگەندىكىن سىلەر ئاياللار ئۆلۈپ بىر ياشىماقچى. مەن ئۆلگەن قەدەر. ئانداق بولغاندىكىن مەن بۇلىغا مۇشۇنداق سەل مىجەز ماندىغىراق، ھېلى سىلىنىڭ دېگەندەك، يەنى بۇ ئىش، بۇ ئىش چىقىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلىغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىپ، ئوبدان سىلىق سىپايە مۇشۇنداقچە ئۆتۈڭلار. مەن سىلىگە مۇشۇ نېمە قىلىمەن، تەۋسىيە قىلىمەن. بۇنى قوبۇل قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى توي قىلساق، يەنى توي قىلغان ئەر ئايال، يىگىتنىڭكى ئۆزى، مانا، يىگىت قىزنىڭ ئۆزى جەزمەن ئەرلەرگە دەيدىغان گەپ، بۇ ئايال بىلەن توي قىلغاندىن، ئۆيگە كىرگەندىن باشلاپ ياخشى مۇئامىلىدە ئۆتسۇن. ھەرگىز ھاقارەتلىمىسۇن، كەمسىتمىسۇن، ئۇرمىسۇن، تىللىمىسۇن. ئەمدى كىچىككىنە بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالسا، ھوي دەپ ئۇنى ئۇنداق قىلمىسۇن. چۈنكى تەبىئىي ئاشۇنداق چىقىپ قالىدۇ دەيدۇ. چىقىپ قالسا ئۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئىككى مەسىلىسى بار. بىرسى شۇ ئادەمگە خىيانەت قىلماسلىق كېرەك. خىيانەت بىلىمىز. يەنى ئۆزىنىڭكى شۇ ئېرىنىڭ قولىدا تۇرۇپ باشقىلارغا شىلتاڭ ئېتىش. مەسىلەن، مۇنداق قىلىپ قويۇش. بۇ بىر. ئىككىنچىسى، پۇلغا خىيانەت قىلماسلىق كېرەك. پۇلغا خىيانەت، ئۆينىڭ ئىچىدىكى نەرسىگە خىيانەت قىلىپ، ئوغرىلاپ ئاپىسىنىڭ ئۆيىگە ئاپىرىپ، ئۇنداق قىلماسلىق كېرەك. مانا مۇشۇنداق بولسا، يەنە بىرسى ئاندىن كېيىن مۆمىن، زادى بىز مۇسۇلمان، مۆمىنغۇ، ئىمانى بار. مۇشۇنداق بولسا، ئۇنىڭدىن باشقا خاتالىق ئۆتكۈزۈپ قويسا، بۇ نورمال بىر ئىش. ئەمدى ھارام ئىشنى ئۇقۇپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىپ قويغان بولسا ياكى بولمايدۇ، مۇشۇنداق بولمايدىغان، يا ئاتا-ئانىسىنى مۇشۇنداق ئۇقۇپ تۇرۇپ قىلغان بولسا، ئۇ باشقا، ئۇ باشقا بولىدۇ. ئۇنداق قىلماي، ئۇنىڭغىمۇ ياخشى ئۆتۈپ، مۇشۇنداق قىلغان بولسا، بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇنى ئاپىرىپ مۇشۇنداق تۇتۇپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇنى تۈزىتىڭلار، ئۇنى چىرايلىق دەم قىلىپ، ئاشتاقچۇ ئۆتۈڭلار. دەي سەبر قىلىپ، بىللىچۇ ئۆتۈڭلار دېگەن گەپ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، بىر بىز مانا، نەتتەقىل كالاما ۋە ئىنبىساتە ئىلا نىسائىنا ئەلە ئەھدى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر بىز ئۆزىمىز ساقلىنىپ، ساقلايتتۇق گەپ قىلىشنى ۋە يېيىلىشنى بىزنىڭكى ئايالىمىزغا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بىز گەپ قىلىشنى بىز نېمە قىلدۇق؟ بىز ئۇنى دىققەت قىلدۇق. نەتتەقىل ساقلىنىتتۇق. ئاياللىرىمىزغا ھۆركىرەپ قويۇپ، ھوي، ئۇنداق، مۇنداق دېمەيتتۇق. ۋە ئاياللارغا بىز يېيىلىپ، يېيىلىپ ئىنبىسات. يېيىلىپ، ھا، نېمە دەيسەن دەپ ئۇنداقچۇ قىلالمايتتۇق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا. نېمىشقا؟ شۇندىلا قورققانلىق جەھەتتىكى چۈشكەن بىزنىڭ ھەققىمىزدە قۇرئاندىن بىر نەچچە قالامدىكى قورقۇپ، ۋاي ئايالىمىز نېمىسى ماقۇل دەپ ئاشتاقچۇ ماڭدۇق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بىز گەپ قىلىدىغانمۇ بولدۇق ۋە يېيىلىدىغانمۇ بولدۇق. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى بۇ گەپنى قىلىشنىڭكى ئۆزى، يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاشتاق قىلىڭلار دېدى. ئەمدى ئاشتاق قىلىڭلار دەپ بەزى ۋاقىتتا ئۆزى داۋاملىق ئۇنداق ئۆتكۈزۈشى بولمايدۇ. ئۆتكۈزۈپ بولمىغاندىن كېيىن مانا ساھابىنىڭ ئۆزى، ئابدۇللا مەسئۇد، مانا ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئاشتاق قىلدۇق. ئەمدى ئۇنىڭدىن كېيىن مۇشتاق قىلىپ قالدۇق دېدى. بەزى ۋاقىتتا ئاشۇنداق بىر مۇئامىلە قىلىپ قويسىمۇ بولىدۇ. بەزى ۋاقىتتا داۋاملىق يەنە ياخشى گەپمۇ ئۆتمەيدىغان ئىش بار. بۇ يەردە ھەممە ئايال دېمەكچى ئەمەس. بەزى ئاياللار، بەزى ئاياللارغا ئەمدى، بەزى ئاياللار، بەزى ئادەم مۇشۇنداق تېگىپ قالىدۇ ئەمدى. شۇنى قارىتىۋاتقان گەپ بۇ. قارىتىۋاتقان گەپ بولغاندىن كېيىن، شۇنداق بىر چىقىپ قالسا، ئۇ چاغدا، ۋاي پەيغەمبەر ياخشى مۇئامىلە قىلىڭ دەپ، ھەر قانداق بىر ۋارقىراپ، جارقىراپ، خاتا ئىش قىلسىمەن دەپ، ئاياللار مۇشۇنداقكەن دەپ تۇرماي، سىز ئۇنىڭغا گەپ قىلىپ، ئۇنىڭغا نېمە دەيسەن دەپ، ئۇنى سەل يېيىلىپ، ھە، مۇنداق قىل، ئانداق قىل دەپ، مۇنداقچۇ قىلىڭلار. دېمەكچى ئىمام بۇخارىي مەقسىتى. شۇ ماھىيىتى ما يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئەمدى ئايالنىڭ ئۆزى ئۆزى بىلىپ قىلغان ئايال بولغان بولسا، مەسىلەن، مەلۇماتلىق ئوقۇغان، مۇنداق ئايال بولغان بولسا، ئۇنداق ئايال ئۇنداق قىلمايدۇ. ئاياللارنىڭ كۆپىنچىسى مانا ئاشۇ ئوقۇيالماي، ئۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ جاھىل ئۆتىدىغان دەۋر. جاھىلىيەت دەۋرى، جاھىل، يەنى بىلىمسىز ئۆتىدىغان دەۋر بولغاندىكىن، كۆپىنچە ئىشنىڭ ئۆزىدە، بىلمەسلىك ئۆزىدە نەدىن كېلىپ چىقىدۇ بۇ ئۇرۇش تالاش؟ بىلمەسلىكتىن، جاھىللىقتىن كېلىپ چىقىدۇ. ئەگەر مانا ئەر-ئايال مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ھەق-ھوقۇق، ئائىلە، ئائىلىدىكى نېمىسى، نىكاھ، نىكاھنىڭكى ھوقۇق مەسىلىسىنى ھەممىنى بىلگەن بولسا، ئەسلىدە ئاياللار بىلەن ئەرلەر بىلەن ئوتتۇرىدا ھېچقانداق تالاش-تارتىش چىقماي، مانا ئاساسەن، مانا ئاجرىشىپ كېتىش ئىش دېگەندەك يوق دېيەلىشكىچە بولاتتى. كۆپىنچە ئىنسانلار بۇنى بىلمەيدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى ئۇقمايدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتىكەن. توي قىلىشنىڭكى ئالدىدىكى ئەرلەر ۋە ئاياللارغا، قىز-يىگىتلەرگە، ھەي ئاياللار، ھەي ئەرلەر، سىلەر توي قىلىشتىن بۇرۇن ئىسلام دىنىمىزغا بەركەتكەن ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ھەق-ھوقۇق، ئۇ ئۇنىڭكى مەجبۇرىيەت، شۇنىڭدەك نىكاھنىڭ ئىشىنىڭ نېمە ئىكەنلىكىنى ۋە تالاقنىڭكى ئىشىنىڭ نېمە ئىكەنلىكى دېگەندەك مۇشۇنداق مەزمۇندا گەپ قىلىپ، مۇشۇنداق دەپتىكەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئەسلىدە شۇنداق ئىش بولغان بولسا، ئەسلىدە توي قىلىشتىن بۇرۇن مانا ئەر-ئايالنى ئۆزى تەربىيەلەپ، ھېچ بولمىغاندا 5-6 ئاي، ئۇنىڭدىن كېيىن ئاندىن توي قىلىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنداق ھازىرقى دەۋرىمىزدىكىدەك يەنە 4 كۈن بۇنىڭ بىلەن ئەر تېگىپ، 2 كۈن ئۇنىڭ چىقىپ، يەنە بىرسى تېگىپ، مۇنداق بالىنى يېتىم قىلىپ، ۋەيران قىلىپ، مۇشۇنداق مىللەتنىڭكى ئابرۇيىنى تۆكۈپ، ئۇنداق بىر ئىشنى قىلمايتتى. بۇ ھەممىسى نېمە؟ ئاڭسىز. بۇ نېمە؟ بولۇپمۇ ئاڭسىز دېگەنلىكتىن، دىنىمىزنىڭكى تەلىماتىنى بىلمەيدۇ. جاھىللىقتىن كېلىپ چىققان گەپ. بۇ يەردە ئوتتۇرىدا تالاش-تارتىش زادى نېمە؟ ھېچ ئوتتۇرىدا بىر نەرسە بىكار، بىكار قىلىدىغان گەپ. ئۇقماي قېلىۋاتقان گەپ ئىشتە. شەيتان ئاندىن كېيىن بەك يېقىن بۇنداق ئىشقا. ئاپىرىپ كۈشكۈرتۈپ ئاندىن. بابۇن. قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارا. مانا بۇ ئاللا تائالانىڭكى قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، ھەي مۇئمىنلار، ھەي مۇئمىنلار، ساقلاڭلار سىلەر ئۆزۈڭلارنى ئوتتىن. نارەن ۋەقۇدۇھەن ناس. بىر ئوتنىڭكى، ئۇنىڭكى يېقىلغۇسى ئىنسانلار ۋە تاش. ئۇنى كىم ئۈچۈن تەييارلانغان؟ كاپىرلار ئۈچۈنچۇ تەييارلانغان. كاپىرلار ئۈچۈن تەييارلانغان بۇ ئوتنىڭكى يېقىلغۇسى تاشلار ئىنسان بولىدىغان مۇشۇنداق ئوتقا كىرىپ قېلىشتىن ئۆزۈڭلارنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. ساقلاش قانداق بولىدۇ؟ مانا ئاللانىڭ بۇيرۇقىنى قىلىپ، ئىسلام دىنىمىزنىڭ بۇيرۇقىنى قىلىپ، مانا نەھى قىلغان ئىشنى يېنىپ، مانا مۇشۇنداق قىلىش بىلەنچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا نېمە دېگەن؟ ۋە ئەھلىكۇم. شۇنداق يەنە ساقلاڭلار سىلەر ئۆزۈڭنىڭ بالىۋاقىلىرىنى. كىم بۇ بالىۋاقىلىرى؟ ئايالى، مانا ئايالى، مانا بالىلىرى، مانا ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئەھلى بولىدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭمۇ دوزاخقا كىرىپ قېلىشتىن، ئۇنىڭكى يېقىلغۇسى تاش ۋە ئىنسان بولغان، ئەسلى كاپىرلار ئۈچۈن تەييارلانغان، مانا مۇشۇ ئوتتىن كىرىپ قېلىشتىن ساقلاپ قېلىڭلار. بۇ قانداق ساقلىنىدۇ؟ ئۇ ساقلىنىش ئۈچۈن بالىۋاقىلىرىمىزنى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنى تەربىيەلەيمىز. كىچىك ۋاقىتتىن تارتىپ، ھەتتا تۇغۇلۇشىنىڭ ئالدىدىن تارتىپ، مانا ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى قۇرئان ئوقۇپ، كىچىك بالىنىڭ ئۆزى قورساقتىكى بالا ئوقۇپ، ياخشى گەپنى قىلىپ بېرىپ، ئۇنىڭ تۇغۇلغاندىن كېيىن ئۆزىمىز قانداقكى مانا مېۋە-چېۋە، سەي-كۆكتات، زىرائەتلەرنى شۇنداق پەرۋىش قىلىپ، ئاشۇنداق قىلىپ، مانا ئۆستۈرۈپ ئاشتاق قىلغاندەك، بالىمىزنىڭ ھەر باسقۇچنىڭ ئۆزىدە ئاشتاق نېمە قىلىپ، مانا زېرىكمەن، تېرىكمەن، ئاشتاقچە چىرايلىق نېمە قىلىشىمىز كېرەك؟ تەربىيەلىشىمىز كېرەك. تەربىيەلىگەن ۋاقتىمىزدا ئاندىن بۇ بالىنىڭ ئۆزى، مانا ئۇ 12 ياش، 10 ياش، 12 ياش يېتىپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئىشىنى قىلغۇدەك ھالەت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەسكىلىك قوپسا، بالام ئانداق بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى دەپ قىلىش ئۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ ئەقىلانە ئىش ئەمەس. شۇنىڭكى ئالدىدا بالىنى ئاشتاق نېمە قىلىش بىزگە تەربىيەلەش ئارقىلىق، مانا بىز دېگەن مۇسۇلمان، بىز دېگەن نېمە؟ مانا بىزنىڭ كىتابىمىز بار، قۇرئانى كەرىم، بىزنىڭ ئىلاھىمىز بار دېگەن، مانا ئىمان، تەۋھىد، ئىبادەت، ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەنلىك نەرسە ئۆزى كىچىك ۋاقتىمىزدا تارتىپ، نېمىسى بىزنىڭكى بىز ماقۇل دەيدۇ. شۇ ۋاقتىمىزدا ئاندىن تەربىيەلىسەك، بۇ بالا قانداق بولىدۇ ئىكەن؟ بالاغەت يەتكەندىن كېيىن ئۇ ئىشنى قىلمايدۇ. مانا قىل دېگەن ئىشنى قىلىدۇ. قاندىن كېيىن ئاندىن كېيىن بالىمىز نېمە قىلىپ قالغان بولىمىز بۇ چاغدا بىزدە؟ مانا دوزاختا ساقلاپ قالغان بولىمىز. بولمىسىچۇ؟ ساقلاڭلار دېدى ئاللا تائالا. قانداق ساقلايمىز؟ ساقلاش ئۇسۇلى يوق بۇ ئايەتتە. ساقلاش ئۇسۇلى نەدە؟ باشقا ئايەتتە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە دېيىلدى بۇنى. شۇنداقچۇ قىلىمىز. ئاندىن مۇشۇنداق قىلىڭ. يەنى دېمەك، بۇ يەردە نېمە دەيدۇ؟ بىز ھەم ئەر-ئايال بولدۇق. مەن خوتۇن ئالدىم، قىز قوپۇپ، مەن ئەر تەگدىم، ئىشىڭىز يوق. ئۇنداق ئىش بولمايدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىغا مەجبۇرىيەت چۈشىدۇ. ئۇ ئائىلىنىڭكى ئاساس ئىشى كىمنىڭ ئۈستىدە؟ ئەرنىڭ ئۈستىدە. شۇنىڭدەك، مانا يۇقىرىقى مەزمۇنغا ئاساسەن، مانا ئاياللار ئاشتاق تەبىئىتى مىجەزى ئاشتاقراق. ئۇنداق بولغاندىكىن سىز ئۇنىڭغا مۇشۇنداق، مانا ۋەسىيەت قىلغان ئىش دېمەك، سىز ئالدى بىلەن ھالال ھارامنىڭكى ئۆزى بۇ ئايالىڭىز قىلدىمۇ، بۇنى ساقلاڭ. بۇنى شۇ دىققەت قىلىڭ. ئەگەر ئۇنداق قىلمىسىڭىز، دوزاخقا كىرىپ كېتىدۇ. بالىڭىز بولۇپ قالسا، بۇنىڭغا دىققەت قىلىڭ. بۇ شۇ بولمىسا، ئەگەر بولمىسا، دوزاخقا كىرىپ كېتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ما گەپنى قويۇشتىكى سەۋەب شۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىڭ دەپتىكەن دەپ، ھارام ئىشنى، مەكرۇھ ئىشنى قىلسا كۆز يۇمۇپ تۇرۇپ ئەمەس. ئۇ نېمە؟ ئەگەر شۇنداق قىلىپ قالسا، دوزاخقا كىرىدۇ. سىز ئۇنى ياخشى كۆرۈپ ئالغاندىن كېيىن، دوزاخقا كىرىپ، ئوتتا كۆيۈشنى ياخشى كۆرمەيسىز. ئۇنى شۇ قوغداڭ. قانداق قىلىڭ؟ مانا تەربىيە قىلىڭ، ئۆگىتىڭ، چۈشەندۈرۈڭ، بىلدۈرۈڭ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق قۇتۇلۇپ قالىسىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە قۇ دېگەن نېمە؟ قۇ دېگەن ئەمر جەمئىي. بۇ ۋەقا يەقىدىن چىققان نېمە؟ ئەمر بولىدۇ. مانا بۇ قۇ دېگەن جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىتى نېمە؟ قە. ۋەقا يەقى. تامام دەي، ۋەقا يەقى، قى. قى بولىدۇ يەنى. قى بولغاندىن كېيىن، مەسىلەن، رە، مەسىلەن، ھە دېگەن ئەمر بولىدۇ. ئۇنىڭكى جەمئىيسى بولىدۇ، نېمە بولىدۇ؟ قۇ. قۇ بولىدۇ. قۇ دېگەن نېمە؟ ۋەقا يەقى چىقتى، يەنى ساقلاڭلار دېگەن نېمە ئۇ؟ بۇ كىمگە خىتاب؟ ئەرلەرگە خىتاب. ئەرلەرگىچۇ خىتاب. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇيرۇق. بۇيرۇق بولغاندىن كېيىن مەن خوتۇن ئالدىم، ئەرگە تەگدىم دەپ ئولتۇرۇپ، ئۇچان بالىسىنىڭ كار، بىر بىرسى كار يوق، ئۇنداق ئىش بولمايدۇ. بىر بىرسىگە مەجبۇرىيەت ئۈچۈن ئۆتۈپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ بۇنىڭكى مەجبۇرىيەتنىڭ يۇقىرىسى كىم؟ ئەرلەر. ئەرلەر بۇنىڭدىن مەسئۇل. چۈنكى پەيغەمبەر باشقا ھەدىسنىڭ ئۆزىدە مانا نېمە دېگەن؟ ئەر-رەجۇلۇ رائىن فى ئەھلى بەيتىھى ۋە مەسئۇلۇن ئەنھۇ دېگەن نېمە بار؟ ئەل ئىمامۇ رائىن ۋە مەسئۇلۇن ئەن رەئىيەتى دېگەن ھەدىستە. مانا مۇشۇنداقچۇ دېگەن. شۇنداق ئايالمۇ شۇنداق. ئۇنداقچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، بىز توي قىلىۋالدۇق، ئۆي تۇتۇۋالدۇق دەپ بىر كارى يوق، ئۇنداق ئەمەس. سىزنىڭكى ھاياتىڭىز ما دۇنيادا بولغاندەك يەنە بىر ھايات بار ئۇ دۇنيادا. ئۇ دۇنيادىكى ھاياتنىڭ ئۆزىدە قۇتۇلۇش ئۈچۈن ما دۇنيانىڭ ئۆزىدە قۇرئان ھەدىس بىلەن ھەر ئادەم مېڭىشى كېرەك، تەربىيەلىنىشى كېرەك. ئاندىن كېيىن قۇتۇلالايدۇ. بولمىسا قىلالمايدۇ دېگەن گەپ. ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھە، مايدىسى باركەن. دېدى پەيغەمبەر، كۇللۇكۇم رائىن ۋە كۇللۇكۇم مەسئۇلۇن. سىلىنىڭكى ھەر بىرىڭلار پادىشىدۇر. پادىشى دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە سىلىنىڭ ھەر بىرىڭلار پادىشى دېگەن گەپنىڭ ئۆزى ھەر بىرىڭلار چارۋىچى دېمەكچى ئەمەس. ھەر بىرىڭ چارۋىچى قىلىڭلار دېگەن گەپ ئەمەس. بۇ گەپنىڭ ئۆزى. نېمە دېگەن گەپ؟ تەشبىھ. قانداقكى چارۋا باققان ئادەم، ئۆزىنىڭ كالا، تۆگە، قوينى باققان ئادەم، مانا قانداق نېمە دەيتتۇق ئۇنى؟ ئۇنى باققان ئادەم قانداق باقىدۇ؟ مانا ئەتىگەندە ئاچىقىپ، كەچكە كەينى يۈرۈپ، مانا ئۇسسىدىمۇ، قورسىقى ئاچتىمۇ دەپ ئۇنى بېقىپ باشلاقچى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئاش ئىشقا، مانا ھەر بىر ئادەمنىڭكى ئائىلىگە كىرىپ، ئەر-ئايال بالىۋاق بولغاندىن كېيىن، ھەر بىرىنىڭكى مانا ئەھۋالى شۇ پاتىغا ئوخشايدۇ. پادىشاھ ھەم پادىشاھ ھەم پاتىغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر بىرىڭلار دەيدۇ، ھەر بىر ئىنساننىڭكى نېمە ئىكەنلىكىدىن مەسئۇل. ھە، نېمە ئىتى، ماڭا نېمە ئىتى، مەن ئۆز ئىشىمنى بىلسەم بولدى. ماڭا نېمە، ساڭا نېمە؟ ھە، ئىككىمىز ئۆلسەك بىر گۆرۈگە قويامتى. كىمنىڭكى، ھە، كىم نېمە، ئوتنى كىم تۇتسا قولى شۇ كۆيىدۇ. ھە، مەن ئۆزۈم قىلدىم، ئۇ ئۆزى قىپتۇ. ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئەركىن، ئۇنداق ئىش يوق. مەسئۇلىيەت بار. مەسئۇلىيەت بار. نېمە ئۇ؟ سىز ئۇنىڭغا مەسئۇلىيىتى بار ئۇنىڭ. شۇنداق پادىشاھ بولغاندەك، مانا ھارام ئىشنى قىلدىم، خاتانى بۇنى قىلغاندەك، شۇنداق نېمە دەپ پەيغەمبەر، يەنى ھەر بىرىڭلار مەسئۇل كىمدىن؟ ھەر بىرسىدىن. ھەر بىرسىدىن مەسئۇل. مۇسۇلماننىڭكى جەمئىيىتى پەيغەمبەر بىناغا ئوخشاتقاندىكىن، ئۇ چاغدا، نېمە قىپتۇ، ئۇنىڭ ئىشىم يوق. مەن ئۆزۈم قىلىشىم، ئۇنداق ئىش يوق. ھەممىڭىز بىر بىناغا ئوخشايسىز. بىر-بىرىڭىزگە مەسئۇل، بىر-بىرىڭىزگە مۇھاپىزەت قىلىپ دىققەت قىلىسىز. مۇشۇنداق دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىسىز. ئۇنداق بولغاندىكىن ئىماممۇ يەنە دەيدۇ، تەپسىلىي بايان قىلىپ. مانا پادىشاھمۇ، ئۇ نېمە، ئۇمۇ پادىشاھ. پۈتۈن پۇقرانىڭ ھەممىنى نېمە ئىش قىلغان، بۇنىڭغا دىققەت قىلىدۇ. شۇنىڭدەك بۇ ھەر بىر پۇقرادىن مەسئۇل. مۇنداق. ۋە شۇنىڭدەك يەنە ئەر كىشىمۇ يەنە پادىشاھدۇر ئۆزىنىڭكى ئەھلىگە. ئۆزىنىڭ بالا-ۋاقىسى نېمە؟ پادىشاھ ئىكەن، ھەر بىر بالىسىدىن ئۇ ئادەم ئۇنىڭغا دىققەت قىلىدۇ. مانا ناماز ئوقۇدىمۇ، ھارام ئىشنى قىلدىمۇ، قىلمىدىمۇ، قانداق ئىشنى قىلىۋاتىدۇ، ئۇنىڭكى ئەخلاق، مۇئامىلە، مانا ئىدىيىسى، چۈشەنچىسى قانداق؟ ھەر بىرگە قانداقكى قوينى باققاندەك، ئاشۇنداق دىققەت قىلىپ باققاندەك، بالىمۇ ئاشۇنداق قىلىدۇ. ئاشۇنداق قىلىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئائىلىسىدىن نېمە ئۇ ئەھلىدىن مەسئۇل. كىمدە؟ نەدە مەسئۇل؟ ئاللانىڭ ئالدىدا. ئەگەر بالىلىرىڭ ئۆزىگە خاتا چىقىپ، نېمە ئۈچۈن ئۇ بالىلارنى مۇنداق قىلدىڭ؟ بۇ بالىنىڭ ئۆزى ساڭا بىز ئامانەت قىلىپ بەرسەك، مانا ساڭا ئامانەت قىلىپ بەرسەك، سەن نېمە ئۈچۈن ئامانەت بويىچە باشقۇرۇپ، بۇنى ئىدارە قىلىپ، بۇنى تەربىيەلەپ قىلمىدىڭ؟ نېمە ئۈچۈن دوزاخقا چىقىپ قالدى بۇ؟ دەپ بۇنى سورىدىغان گەپ. مەسئۇلىيەت شۇ بولىدۇ. ۋە يەنە ئايال كىشىنىڭكى ئۆزى يەنە، ئايال كىشىمۇ شۇنداق. ئايال كىشىنىڭ ئۆزىمۇ يەنە پاتىۋاققۇچىدۇر ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە. ئەمدى ئېرىنىڭ ئۆيىگە كەلگەندىن كېيىن، ئېرىنىڭكى ئۆيىدىكى نىسبەتەن بۇ ئايالمۇ ئۆزىگە تۇشلۇق، ئېرىنىڭ ئۆزى نېمىنى تاپشۇرغان بولسا، مانا ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بۇزۇۋاتماي، يوق قىلىۋاتماي، ئاشۇنداق بالا-ۋاقىسىنى تەربىيەلەپ، ئاشۇنداق قىلىشتا بۇ مانا پاتىۋاققۇچى. يەنە شۇنىڭدەك بۇ ئايالمۇ مانا ئاللانىڭكى ئالدىدا ئۇ دۇنيادا بۇنىڭدىن مەسئۇل. ئۇنىڭدىن مەسئۇل. شۇنداقمۇ؟ بالىڭىز نېمە بولۇپ قالدى، قانداق بولدى، سىز مەسئۇل. سىزچۇ مەسئۇل. ئەمدى يەنە قۇلمۇ يەنە دەيدۇ. قۇلمۇ يەنە پادىچى ئۆزىنىڭكى نېمىسىگە، سەييىدىنىڭكى مېلىغا. ئۆزى مانا سەييىدىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ خوجىسىنىڭ ئۆزى بىر مالنى تاپشۇردى. تاپشۇرغاندىن كېيىن سىز ئۇنىڭكى ئارقىدا ئۆزىڭىزگىدەك نېمە قىلىسىز؟ مۇھاپىزەت قىلىسىز. ھەم ئۇ قۇلنىڭ ئۆزى بۇ مالدىن نېمە؟ مەسئۇل. ئەگەر بۇزۇلۇپ ئاندا يوقاپ كەتسە، كىم مەسئۇل ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇل مەسئۇل. بۇ دەيدۇ. ئاندا ئۇنىڭدىكى دەيدۇ پەيغەمبەر مانا ئاخىرىدا، «ئەلا كۇللۇكۇم رائىن ۋە كۇللۇكۇم مەسئۇلۇن.» دىققەت قىلىڭلار، ھەر بىرىڭلار، چوڭ كىچىك، مانا، چوڭ كىچىك، مانا، ھەر ئەر ئايال، ھەر بىرىڭلار بىر-بىرسىگە پادىچى. بىر-بىرسىگە نېمە؟ نازارەتچى. بىر-بىرسىگە قاراپ تۇرىسىلەر، خاتا ئىش قىلدىمۇ، ئۇنداق قىلدىمۇ؟ ۋە ھەر بىرىڭلار، ھەر بىرىڭلار نېمە؟ مەسئۇل. ئۇنداق ھازىرقى دەۋردىكىدەك ئەركىنلىك، دېموكراتىيە، مېنىڭ نېمە ئىشىم، ئۇنداق ئىش يوق. ئىسلام دىنىمىزدا ھەر بىرى، ھەر بىرسى نازارەت قىلىپ تۇرىدۇ، دىققەت قىلىپ تۇرىدۇ. ھەر بىرى، ھەر بىرىدىن نېمە؟ مەسئۇل. ماڭىنى، ساڭىنى يوق. ئىسلام دىنىمىز شۇ. مانا مۇشۇنداق بولغاندىكىن، ئاندىن ئۇژۇل تاشتەك، مانا بۇ جەمئىيەتنىڭ ئۆزى شۇنداق بىر ھالەتكە كېلىدۇ، بىنادەك. ئاندىن كېيىن ھەر قانداق دۈشمەن كەلسىمۇ، باسقۇنچى، زالىم، ئۇ چاغدا بۇ جەمئىيەتنى، بۇ دۆلەت باشقا بىر تەرەپچۇ قىلالمايدۇ. بىر تەرەپچۇ قىلالمايدۇ. ئەگەر ماڭىنى، ساڭىنى دېسە نېمە بولىدۇ؟ ھېچكىمنى بۇ يەرگە قويامتۇق، ماڭا، ماڭا ئىشنى. ئۇنداق دەيدىكى ھازىر ئىنسانلار، مېنىڭ بىلەن ئۇنىڭ ئىشى يوق. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى ئېغىر دەرىجىدە كىرىسى بار. ئۇ نېمە؟ بالىنىڭكى قانداق ئىكەنلىكى. ئۇنداق ئىش يوق. پۇل بارسا مېنىڭ پۇلۇم بار. قوسام بارسا بالىلىرىم باقسام بولدى. مېنىڭ پۇلۇم بىلەن ئىش قىلىشنىڭ ھەققى يوق. ئۇنداق ئىش يوق. سىزنىڭكى پۇلىڭىزنى ئاللا تائالا بىكار بەرمەيدۇ. سىزنىڭ ئىلمىڭىزنى بىكار بەرمەيدۇ. سىزنىڭ ھوقۇقىڭىزنى بىكار بەرمەيدۇ سىزگە. سىزنىڭكى ئابرۇي ئىناۋىتىڭىزنى بىكار بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ھەر بىر ئىشتا سىز بۇنىڭغا قاراپ تۇرىسىز ھەم بۇنىڭدىن مەسئۇل. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا، مۇشۇنداق چۈشەنچە، مۇشۇنداق پىكىر بولغان ۋاقتىدا ئاندىكى بىرلىك، باراۋەرلىك، شۇ ۋاقتىدا ئاندىن ئىتتىپاق، ئىناق بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن بىرلىشىپ ھەر قانداق دۈشمەننىڭ ئۆزىنى ئۇنى قىلىدىغان گەپ، ئۇنى مەغلۇپ قىلىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلدى ئەنە؟ نەچچە قېتىم باستۇرۇپ كىردى. مەدىنەمگە مانا خەندەك ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى دېگەن گەپ، 400-500 كىلومېتىر يىراق ئەتراپنى يۈگۈرۈپ كەلدى. مۇسۇلمانلارنىڭ قولىدا ھېچقانداق نېمە يوق. مانا ئىلغار، قورال ياكى ئىنسانمۇ يوق. مانا ئىككى-ئۈچ ھەسسە، ھەتتا نەچچە يۈز ھەسسە، شۇنداق نەچچە ھەسسە نېمىتى جىقتى. شۇنداق كېلىپ تۇرۇقىمۇ قانداق قىلدى ئۇلار؟ ئۇلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلدى. بىز ھەم مەنىۋى تەرەپتە مۇشۇنداق بىرلىك، ئىتتىپاقلىق، ئەمدى مۇشۇنداق مانا بىر-بىرىمىزگە يېقىن مۇشۇنداق بولساق، جەزمەن بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغ غەلىبە قىلىمىز، بولمىسى يوق. ماڭا نېمىتى، ئانداقكەن، مانداقكەن دېسە ئىش تۈگەيدۇ. دېمەك، مانا ئائىلىنىڭ ئىسمى شۇ. مانا ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئۆيگە كىرگەندىن كېيىن مەسئۇلىيەتنى ئۈستىگە گەدەن ئارتىپلا كىردىم دېگەن گەپ. ئەمدى توي قىلىشنىڭ ئالدىدا نېمىتى ئاتىسىنىڭ ئۈستىدە ئىدى. ئاتىسى باشقۇرتتى، مەسئۇلتى. توي قىلغاندىن كېيىن ئۇ ئايرىم بىر ئادەم بولغاندىن كېيىن، مانا بىر-بىرىدىن، بالا-ۋاقىلىرىدىن، مانا ئۇنىڭدىن نېمە ئىكەنلىكىگە دىققەت قىلغاندەك، ئۇلاردىن نېمە ئۇ مەسئۇل. ھا، نېمىتى مەن ماشۇنداق قىلىپ بەرسەم بولىدۇ، ئاتىسى باقىدۇ. ئاتىسى قىلىدۇ، ئۇنداق ئىش يوق. يا بولمىسا ئايالىم قىلىپ بېرىدۇ، مەن دېمەكچى، ئۇنداق ھەر بىرىدىن سىز بىر-بىرىدىن نېمە قىلسا، ئۇنىڭدا مەسئۇلسىز. ئايال چۈنكى مۇشۇ نېمە، ئائىلىنىڭ ئىشى مۇشۇنداق بولۇشى كېرەك، دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇ ھەدىس كەلتۈرۈشى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.